أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب السجود وفضله. بۇ سەجدە قىلىشنىڭكى بابىدۇر ۋە شۇ سەجدە قىلىشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر دەيدۇ. باب السجود وفضله دەپ زىر بىلەن ئوقۇيمىز، چۈنكى سۇجۇدغا ئەتىپ بولغاندىن كېيىن، مۇزاپ ئىلەيھنىڭكى ئىرابى زىر بولىدۇ، يەنى. مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇ ھېلىقى رۇكۇ قىلىش دېگەن مەزمۇندا شۇ يەردە توختالغانتۇق. ھازىر ئەمدى سەجدە قىلىش. ئۇ سەجدە قىلىش قانداق قىلىمىز سەجدىنى؟ ئۇنىڭ ئىچىدە نېمىنى ئوقۇيمىز سەجدە ۋاقتىنىڭ ئۆزىدە؟ سەجدىنى قانچىلىك قىلىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە. ئۇنىڭدىن باشقا، بۇ سەجدە قىلسا ئۇنىڭغا ئاللا تائالا بېرىدىغان مانا ساۋاب، ئۇ پەزىلەت قانچىلىك؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىدۇ دەيدۇ ئەمدى. الفصل الأول. عن ابن عباس رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أمرت أن أسجد على سبعة أعظم، على الجبهة واليدين والركبتين وأطراف القدمين، ولا نخفت الثياب ولا الشعر. متفق عليه. بىرىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: بۇيرۇلدۇم مەن، شۇنىڭغىكى سەجدە قىلغايمەن، يەتتە ئۇستىخاننىڭكى ئۈستىگە سەجدە قىلىشىمغا بۇيرۇلدۇم، دەيدۇ ئەمدى. مانا ئۇمىرتۇ دېگەن، بۇ مەپئۇل ما لەم يۇسەممە پائىل. يەنى پائىلى دېيىلمىگەن نېمە، ئۇ مەجھۇل بولغان بىر پېئىل. بۇيرۇلدۇم دېگەن بۇيرۇغۇچى كىم؟ يەنى ئاللا تائالا. يەنى ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى سەجدە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە يەتتە ئەزانىڭكى ئۈستىدە، يەتتە ئەزا بىرلىكتە مانا نېمە قىلسۇن؟ سەجدە قىلسۇن. ئەزالىرىنىڭكى مۇشۇ يەتتە ئەزا بار، شۇ سەجدە قىلسۇن دەپ بۇيرۇغان دەيدۇ ئەمدى. ئەزۇمىن دېگەن ئەزمۇننىڭكى جەمئىسى. ئەزمۇن ۋە ئىزامۇن ۋە ئەزۇمۇن دەيدۇ. بۇ ئەزۇمۇن دېگەن بۇ ئەپئۇلۇن جەمئۇ قىللەت. يەنى جەمئۇ قىللەت دېگەن بەشتىن، نېمە، 3تىن 10غىچە بولغان ئارىلىقتىكى، مۇشۇ كۆپلۈكنى ئۆز ئىچىگە ئالغان جەمئىينى نېمە دەيمىز ئۇنى؟ جەمئىي قىللەت دەيمىز ئەمدى. ئەلەل جەبھەتى، پېشانىنىڭ ئۈستىگە جەمئىي قىلىشقا، پېشانىگە، پېشانە بىلەن جەمئىي قىلىشقا، نېمە؟ پېشانە بىلەن سەجدە قىلىشقا، ئىككى قول، ئىككى تىز، قەدەمنىڭ ئەتراپى. مانا مۇشۇ يەتتە، مانا تەرەپ بار. مانا مۇشۇ نەرسىگە نېمە قىلىشقا، مانا سەجدە قىلىشقا، مانا بۇيرۇدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پېشانە. ئەمدى سەجدە قىلىش دېگەن بولغاندىكى، بۇ سەجدە قىلىشتىكى ئۆزىدە، يەنى يۈزنى ئۇ ئادەم يەرگە قويدى دېگەن گەپ. يۈزنى يەرگە قويغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ نېمە بولىدۇ؟ سەجدە بولىدۇ. ئەمدى يۈزنىڭكى ئىچىدە مانا، ئاغزى، بۇرنى، قۇلاق، پېشانە، ئېڭەك، زاڭاق دەيدىغان، مۇشۇنداق نېمىلەر بار، ئەزالار بار، كىچىك. ئەمدى شۇنىڭكى ئىچىدە بۇ ئەزا بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئىچىدە شۇ سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، مۇشۇ سەجدە قىلغان ئادەمنىڭكى بۇرنى تەگمىسە شۇ بولمايدۇ دەيدۇ. يەنە بەزىلەر پېشانىسى تەگمىسە بولمايدۇ دەيدۇ. بەزىلەر ھەر ئىككىلىسى ئاشۇ يەرگە رەسمىي تەگمىسە بۇ سەجدە بولمايدۇ دەيدۇ. ئەمدى، بىزنىڭكى مەزھەپتە پېشانە. يەنى پېشانىگە ئاساسەن ئۇ تەگمىسە ئۇ سەجدە شۇ سەجدە بولمايدۇ دەيدۇ. يەنى شۇ پېشانىنىڭكى ياكى بولمايدۇ بۇرۇننىڭكى ئاشۇ يەرگە تېگىشنىڭكى ئۆزى بۇ پەرز. بۇ پەرز. شۇنىڭدەك ئىككى قول. ئەمدى بۇ يەردە بۇرۇن بولمىغاندىكىن، بۇرۇن بولمىغاندىكىن، بەزى ئۆلىمالار بۇنى بۇرۇن تەگمىسىمۇ پېشانە تەگسە بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ تەگمىسە ئۇ سەيدە سەيدە بولمايدۇ. يەنى مۇنداق ئېڭىشىپ قويۇپ، ئۇ يەرگە تەگمىسە ئۇ ئادەمنىڭكى پېشانىسى، ئۇ ئادەم نېمە ئەمەس، ئۇ سەيدە قىلغانلىقچۇ ئەمەس. ئەمدى يەنە بىرسى ئىككى قول. ئىككى قولنىڭكى مانا نېمە قىلىشى، ئۇ ئۇنىڭمۇ سەيدىچۇ قىلىشى. يەنى ئىككى قول دېگەن سەيدە قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ئىككى قول ماۋۇ قىبلە تەرەپكە قاراپچۇ بارماقلىرى ھەممىسى تۇرۇشى كېرەك. ئاندىن كېيىن ئىككى تىز. مانا ئىككى تىز سەيدە قىلغان ۋاقتى ئۆزىدىمۇ يەنە ئىككى تىز دەسسەپ مۇشۇنداق تۇرۇشى كېرەك. ئۇنىڭدىن باشقا قەدەمنىڭكى ئىككى تەرىپى. ئىككى قەدەمنىڭكى ئەتراپىكى، يەنى قەدەمنىڭ بارماقلىرى. بەدەننىڭكى ھېلىقى بارماقلىرى سەيدە قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە. مانا مۇنداق بىر ساڭگىلاپ، ھېلىقى تۆپىدە مۇنداق، مۇنداق ئوينىغاندەك قىلسا بولمايدۇ، ناماز ئۇنىڭغا تەسىر قىلىدۇ. شۇڭا سەيدە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئىككى پۇتنىڭكى نېمىسى يەرگە تېگىپ ئۇچى، ئازراق ئىمكان بولسا، ئاشۇ بارماقنىڭكى ئۆزىنىمۇ مۇنداق ئۇچىنى بېسىپ، قىبلە تەرەپكە قارىتىشچۇ كېرەك. ئاندىن كېيىن بۇ سەيدە سەيدىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە پېشانە بىلەن سەيدە قىلىشنىڭكى ئۆزى، بۇ پەرز. بۇنىڭدا ئىتتىپاق ھەممە ئادەم، ھەممە ئۆلىمالار. ئەمدى بۇ ئىككى قول. ئىككى قولنى زادى ئۇ يەردە قىلمىسا ھەم قىلالمايدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. بۇ قولنى تاشلىۋېتىپ تۇرۇپ مۇنداق قىلىش ناھايىتى تەس. ئەمدى ئىككى تىزما، شۇ. ئەمدى قەدەمنىڭكى ئىككى تەرىپى، ئىككى قول دەيدۇ. مۇشۇ قەدەمنىڭكى يەرگە تېگىپ تۇرۇش، تۇرماسلىق مەسىلىسىدە، جىق، شۇ ئىختىلاپ بار. مۇشۇ ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا، سەيدە قىلغان ۋاقتىمىزدا جەزمەن، ئىككى پۇتنىڭكى ئۆزى يەردىن كۆتۈرۈلۈپ كەتمەسلىكى كېرەك. ۋە يىغىۋالمىغايمىز بىز كىيىملەرنى ۋە چېچىمىزنى. مانا ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا كىيىمنى يىغىۋالماسلىقىمىز كېرەك. يەنە بىرسىگە ئاندىن كېيىن چاچنى يىغىۋالماسلىقچۇ كېرەك. ئەمدى كەپەتە يەكپىتۇ دېگەن ئەسلى بىر نەرسە يىغقانلىقنىڭكى ئۆزىنى كەپەت دەيدىكەن. ئانداق بولغاندىكىن ئۈچىمىزدىكى كىيىملەرنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۇزۇنراق بولغان بولسا، ئۇنى نېمە قىلىش؟ يىغىپ تۈرۈۋېلىش. مەسىلەن، ئاياللار كوينەكنى، مەسىلەن، تون كىيگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئەر كىشىلەر بۇ تونىنى، بۇنداق ھېلىقى تۈرۈپ، مۇنداق تۆپىگە نېمە قىلىش، ئۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. يەنە بىرسىگە ئاندىن كېيىن چاچ. چاچنىڭكى ئۆزى، ئۇنى ھېلىقى، بولۇپمۇ ئەر كىشىلەرگە قارىتىلغان گەپ. شۇ چاچنىڭكى ئۆزىنى مۇنداق بىر يىغىۋېلىپ، چاچنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۇزۇن چاچ بولغان بولسا، ئۇنى بەك ئۇزىراپ كەتتى دەپ، قىسقارتىمەن دەپ، ئۇنى مانا بىر يەرگە يىغىۋېلىشنىڭكى ئۆزى ھەم نېمە ئەمەس، بۇ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى بۇ ئادەم ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە، شۇ ناماز ئوقۇغان ھالىتىدىكى ئاشۇ كىيىم-كېچەك، پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ھەممىنى ئۆز تەبىئىي ھالەتكە قويۇۋېتىش كېرەك. چۈنكى ئۇنداق بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ناماز ئوقۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىبادەتنى قىلىشتا قالغان ئاشۇنداق يا تۈرۈلۈپ مۇنداق قىلىپ قالغان ئەزا ئۇ چاغنىڭ ئۆزىدە سەجدىچۇ قىلمايدۇ. ئاللاغا ئۆزىنىڭكى ھۆرمىتىنى شۇ بىلدۈرمەيدۇ. بىلدۈرمىگەندىن كېيىن، شۇڭا بۇنىڭكى قانداق قىلىپ كىيىمنى ئۆز ئىختىيارىغا قويۇۋەتسە بولىدىغان بولمىسا، بولمايدىغانلىق دېگەن گەپنى بىز ئۇنىچۇ بىلمەيمىز. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگەندىن كېيىن، ھە، بۇ كىيىمنىڭكى ئاشۇ ئۆز ھالىتىگە قويۇۋەتكەنلىكنىڭ ئۆزى، يەنى ئۇ كىيىمنىڭمۇ ئۇ ئادەم، يەنى ناماز ئوقۇغان ۋاقتىدا، سەجدە قىلغان ۋاقتىدا، رۇكۇ قىلغان ۋاقتىدا ئۇمۇ شۇ ئىشنى قىلىدىكەن دەپ نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. ئەمدى ئاياللار مەسىلىسىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئاياللار ئامال بار، ئەگەر ئاشكارا بولۇپ قالمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يىغماسلىقچۇ كېرەك ئەمدى. قىسقا مۇنداق بولۇپ قالغان بولسا. وعن أنس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: اعدلوا في السجود ولا يبسط أحدكم ذراعيه انبساط الكلب. متفق عليه. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، توغرا بولۇڭلار سىلەر سەجدىدە. سەجدىدە توغرا بولۇڭلار. سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قىڭغىر، يا مۇنداق، يا مۇنداق بولماي، سەجدىدەك قىلىپ، راۋۇرۇس، مۇنداق توغرا بىر شەكىلدە قىلىڭلار. يەنى سەجدە قىلىپ بولغان، سەجدە قىلغان ۋاقىت ئۆزىدە يەنە ئاندا-مۇندا پېشانە تەگە تەگمەيلا، ھە، بۇنداق بىر نېمە قىلغان ئىش قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدىچۇ توغرىچۇ قىلىڭلار. ۋە يايمىسۇن سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى ئىككى دانە مۇشۇ قولىنى، يەنى زىرا، يەنى قولىنىڭكى ئۆزىنى ئىتنىڭكى يايغىنىدەك. مانا ئىت ئولتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە يايىدۇ. شۇ ئىت ئولتۇرغاندەك ئۇنداق نېمە قىلمىسۇن، يايمىسۇن دېدى، دەيدۇ. يەنى، شۇ ئىت ئولتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنى يا قولىنى يەرگە قويۇپ، مۇنداق ئولتۇراتتى. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىتنىڭكى ئۇنداق ئولتۇرغاندەك قولىنى يەرگە چاپلاپ، ئۇنداق قىلماي، يەنى باشقا ھەدىستە دېگەندەك قولۇڭنى مۇنداق كۆتۈرۈپ، ماياچۇ يەرگىچۇ تەگمىسۇن. يەنى يەرگە تەگمەي، مۇشۇنداقچۇ قىلىڭلار دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى، «ولا يبسط أحدكم ذراعيه انبساط الكلب» دەيدۇ. ما يەردە «اعتدلوا» دېگەن گەپنىڭكى ئۆزىدىن توغرا بولۇڭلار دېگەن گەپ. توغرا بولۇڭلار، يەنى «أقيموا». يەنى بۇنى نېمە قىلىڭلار؟ توغرىچۇ قىلىڭلار دېگەن گەپ ئەمدى. ما يەردە انبساط، لا يبسط دېگەن سۇلاسى مۇجەررەد. بۇ نېمە ئۇ؟ نەھى بولغان بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن انبساط الكلب دېگەن مەپئۇل مۇتلەق. مەپئۇل مۇتلەق بولغاندىن كېيىن ئەسلىدە «ولا يبسط أحدكم ذراعيه بسط الكلب» دەپ ئاشۇنداق دېسە بولىدۇ. شۇڭا بۇ رىۋايەتنىڭكى ئۆزىدە «ولا ينبسط» دەپمۇ كېلىدۇ دەيدىغان ئاشۇنداق رىۋايەت بار. چۈنكى ئىنبىسات دېگەن ئىنپىئالدىن چىققان نېمە ئۇ؟ مەسدەر. يەنى مەسدەرنىڭكى ئۆزى، مانا ئۇنىڭكى ئامىلى، يەنى پېئلى، يەنى ئەينەن بولۇشى كېرەك. يەنى پېئىلنىڭكى ئۆزى قانداق بولسا مەسدەر ئەينەن، مەسىلەن، زەرەبتۇ زەربەن، مۇنداقچۇ بولۇشى كېرەكتى. ئەمدى يەنە بەزىلەرنىڭكى ئۆزىدە، يەنى ئۇنداق ئوخشاش بولمايدىغانغا ئاشتاقچۇ كېلىپ قالىدۇ. مەسىلەن، ئەنبەتە ناباتەن. مانا ئەنبەتە دېگەن سۇلاسى مەزىد. ئۇنىڭكى مەسدىرى قانداق كېلىدۇ؟ ئىنبات كېلىدۇ. ئىنبات كەلمەي، سۇلاسى مەزىد، سۇلاسى مۇجەررەد بولغان نەباتەنمۇ كېلىپ قالىدۇ. بۇ نېمە ئۇ ئاز؟ دېگەنتى، دېگەن ئاشتاق قايتىۋاتты. بۇمۇ مانا ئەسلىدە بەس دەپ كېلىشتى. بۇنىڭكى سۇلاسى مانا مەزىد بولغان ئىنپىئال. مانا ئىنپەئەلە بابىدا چىققان مەسدەر مۇشتاقچۇ بولۇپ كەلدى. بۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس ئەمدى. وعن البراء بن عازب رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا سجدت فضع كفيك وارفع مرفقيك. رواه مسلم. باراء ئىبن ئازىب رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سەجدە قىلساڭ سەن، پەس قويغىن سەن ئىككى ئالىقىنىڭنى يەرگىچۇ قوي. ۋە ئىككى تىز، ئىككى جەيلىكىڭنى نېمە قىلغىن؟ ئۇنى كۆتەرگىن دەيدۇ ئەمدى. ئەمدى كەپ دېگەن مۇشۇ ئالىقان شۇ. مەن مۇشۇ سەجدە قىلغان ۋاقتىمىزدا ئالىقانغا، مەن ئالىقىنىمىز جەزمەن يەرگىچۇ تېگىش كېرەك. سەجدە قىلدىم دەپ قولى مۇنداق قىلىپ، مۇنداق قىلسا، ئۇچۇ بولمايدۇ. ئەمدى مىرپەق دېگەن جەينەك، يەنى مىرپەقەن ئىككى جەينەك. ئانداق بولغاندا سەجدە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ يەرگە چاپلاپ تۇرۇۋالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ جەينەكنىڭكى ئۆزىنى كۆتۈرۈپ يەرگە چاپلىماي، مۇشتاقچۇ تۇرىدۇ. ئەمما ئاياللار مەسىلىسىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللارنىڭكى ئۆزى، ئەسلى ئاياللار ھەر قانداق ئىشتا نېمە بولىدۇ؟ ئەسلى مەخپىي بولۇچۇ بولىدۇ. بۇ، يەنى ئەل مەرئەتۇ ئەۋرەتۇن دېگەن ئاشۇ ھەدىسكە ئاساسەن. ئانداق بولغاندىن كېيىن ئاياللار سەجدە قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە ئۇنداقچۇ قىلمايدۇ. ئۇنداق قىلماي قانداق قىلىدۇ؟ يەنى ئۇنداق، يەنى ئەر كىشىدەك مۇنداق قىلماي، شۇ ئاياللار ئۆزىنىڭكى ئاشۇ يوتىسىغا شۇنداق قىپلا ئاشۇ مۇشۇنداقلا قىلىدۇ، ناھايىتى يوشۇرۇن ھالەتتە. چۈنكى ئاۋۇ، ئۇنداق قىلماي ئەر كىشىدەك مۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللارنىڭكى ھېلىقى مەخپىي نېمە ئەمەس، ئاشكارا بولغان تەرىپىچۇ قىلىپ قالىدۇ، يەنى ئاشكارا بولغاندەك بولۇپ قالىدۇ. شۇڭا ئۆلىمالىرىمىز ما مەسىلىنىڭكى ئۆزىدە، مانا بۇ نامازدا، قانداق قىلىدۇ؟ نامازنىڭكى ئۆزىدە، شۇڭا قولىنى كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاياللار ئاشۇ مۇنداق، مۈرىسىگە باراۋەر كۆتۈرىدۇ، يەنى ئەر كىشىدەك مۇنداق كۆتەرمەيدۇ ئەمدى. چۈنكى ئۇنداق بولۇپ قالغاننىڭ ئۆزى ئەمدى، يەنى ئاشكارا بولۇپ قېلىشنىڭكى بىر شەكلى. يەنى مۇنداق بولۇپ قالدى، شۇڭا بولمايدۇ دەيدۇ. مانا رۇكۇ، نېمە، سەجدە قىلغان ۋاقتىدىكى ئۆزىدىمۇ ئاياللار ئاشۇ ئۆزىنىڭكى قورسىقىنى ئاشۇ يوتىسىغا چاپلاپ، مانا ئاشۇ قولىنى مۇشتاق نېمە قىلىپ، ئاشتاق نېمە قىلىدۇ؟ سەجدىچۇ قىلىدۇ. ئۇ ئەر كىشىدەك ئۇنداق ھېلىقى مۇنداق، قورسىقىنىڭكى تەكتىدىن ئۇنداق ئىككى نەرسە ھېلىقى پاقلان ئۆتكۈدەك دەرىجىدە ئۇنداق چوق قىلمايدۇ. وعن ميمونة رضي الله تعالى عنها قالت: كان النبي صلى الله عليه وسلم إذا سجد جافى بين يديه حتى لو أن بهمة أرادت أن تمر تحت يديه مرت. هذا لفظ أبي داود كما صرح في شرح السنة بإسناده. ولمسلم بمعناه قالت: كان النبي صلى الله عليه وسلم إذا سجد لو شاءت بهمة أن تمر بين يديه لمرت. مەيمۇنە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ مەيمۇنە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى سەجدە قىلسا، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا كاۋاك قىلاتتى، ئۆزىنىڭ ئىككى قولىنىڭكى ئارىلىقىنىچۇ كاۋاك قىلاتتى. يەنى يىراق مۇنداقچۇ قىلاتتى دەيدۇ ئەمدى. ھەتتا پەرزەن جەزمەن بىر پاقلان ئىرادە قىلسا، شۇكى ئۆتكەي بۇ پاقلان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىككى قولىنىڭ تەكتىدىن ئۆتۈشنى ئىرادە قىلىپ قالسا، ئۆتۈپ كېتىدۇ دەيدۇ. شۇنداق كەڭرى قىلاتتى دەيدۇ ئەمدى. مانا بۇ ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھنىڭكى لەپزىسى مۇشۇ. ئەمدى جافا دېگەن، يەنى بۇ نېمە قىلدى؟ يەنى يىراق قىلدى دېگەن گەپ. ئەمدى بەھمەتەن دېگەن مۇشۇ قوينىڭكى، مۇشۇ ئۆچكىنىڭكى، ئاشۇ پاقلانلىرىنىڭكى يېڭى تۇغۇلغان، 6 ئايدىن تۆۋەن، ئاشۇنداق پاقلانلارنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا بەھمەن دەيدۇ، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سالام قىلغان ۋاقىتنىڭ ئۆزى نېمە؟ شۇ سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قورسىقىنى كىشىلەرنىڭكى ئۆزى ئۇنداق چاپلاپ قىلماي، يەنى مۇشۇنداق ئاشۇ پاقلان ئۆتكۈسىمۇ ئۆتكۈدەك دەرىجىدە ئاشۇنداق، مۇنداق كۆتۈرۈپچۇ، ئاشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ. ئەمدى ئۇ پاقلاننىڭكى ئۆتۈشى، بەلكىم چوڭ ئادەم بولغان بولسا ئۆتۈشى مۇمكىن. يەنى مۇبالىغە ئەمدى. يەنى شۇنداق كەڭرى قىلىتتى، يەنى ئۆزىنى سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە قورسىقىنى يوتىسىغا چاپلاپ ئۇنداق ئىشنى چۇ قىلمايتتى دەيدۇ. مانا بۇ ئىمام ئەبۇ داۋۇدنىڭكى لەپزىسىدۇر. قانداقكى بۇنى شەرھى سۈننىدە ئىمام باغۋى ئۆزىنىڭكى ئىسنادى بىلەن نېمە قىلدى؟ ئاشكارا قىلدى. ئىمام مۇسلىم ئۈچۈن باردۇر، يۇقىرىقى ھەدىسنىڭكى مەنىسى بار. مەن دېدى، ئىمام مۇسلىمنىڭكى بولغان رىۋايىتىدە، مەيمۇنە رەزىياللاھۇ تائالا ئەنھا، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانلىك سەجدە قىلسا، ئەگەر خالىسا بىر پاقلان شۇكى ئۆتكەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قولىنىڭكى ئالدىدىن، يەنى قولىنىڭ ئارىسىدىن، ئانىدا تەھتى بار، مانىدا بەينى بار. يەنى ئۆتتى دەيدۇ. يەنى ئىككى قولنىڭكى ئارىسى دېگەن، ئىككى قولنىڭ ئارىسى مايا بولىدۇ مۇنداق. ما رىۋايەتتە مۇشتاق ئىكەن، ئا رىۋايەتتە تەھتە. يەنى تەھتە يەدەيھى. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ قولىنىڭكى ما تەھتىسىدىن دېگەن گەپ. وعن عبد الله بن مالك بن بحينة رضي الله تعالى عنه قال: كان النبي صلى الله عليه وسلم إذا سجد فرج بين يديه حتى يبدو بياض إبطيه. متفق عليه. ئابدۇللا ئىبنى مالىك ئىبنى بۇھەينە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى سەجدە قىلسا، مانا پەررەج، يەنى ئاراش قىلىتتى، ئۆزىنىڭكى ئىككى قولىنىڭكى ئوتتۇرىنىچۇ ئاراش قىلىتتى. يەنى ئاراش قىلىتتى. يەنى ئىككى قولنىڭ ئوتتۇرىسى دېگەن، يەنى بەين دېگەن ئەسلى ما ئىككى ئارىلىق، يەنى مۇنداق ئاشكارا، يەنى پەررەج دېگەن، يەنى نېمە قىلدى؟ پەررەج دېگەن ئاراش، يەنى يوغان يەر قىلدى دېگەن گەپ. مانا مۇشۇنداق قىلدى، ھەتتاكى ئاشكارا بولدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىككى قولتۇقىنىڭكى ئاقلىقى ئاشكارا بولدى. يەنى ئاشكارا بولغان قەدەر قولىنى مۇشۇنداق ئېچىپ، مۇشۇ ئىككى بېقىنىغا مۇنداق تېگىكتەك تۇرۇپ قالماي، مانا مۇشۇنداق قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىبتۇن دېگەن قولتۇق دېگەن گەپ. ئىبتەين دېگەن نېمە ئۇ؟ تەسنى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىككى قولتۇقىنىڭكى ئاقلىقى ئاشكارا بولىدۇ دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ئۈستۈن تەرىپىگە، بەلكىم، كىيىم كىيمىگەن بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ئۇ دەۋرنىڭ ئۆزىدە كىيىم مۇنداق ئارتىپ قويغاندىكىن، ياكى ئارتىپ مۇنداق كىيگەن بولغاندىكىن، بەلكىم شۇ سەيدە قىلغان ۋاقىت ئۆزىدە ئۇ كىيىمنىڭ ئۆزى دۈمبىدە يا قورسىقىدا بار. ئەمما ئۇنىڭكى يېڭى بولمىغاندىكىن، ئۇ چاغدا لاتتىدەك، مۇشۇنداق يوتقاندەك مۇشۇنداق لاتتىنى ئاپىرىپلا ئارتىپلا، بۇ ھېلىقى ئىزار ھەم ئۇ ھېلىقى قەمىس دەپ ئاشۇنداق كىيگەن بولغاندىكىن، بەلكىم سەيدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ما يەرگە يېپىلمىغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق كۆرۈنۈپ قېلىشى مۇمكىن ئەمدى. شۇنى دېگەن بولۇشى مۇمكىن. ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە كىيىم دېگەننى قولتاق ھەرگىز كۆرۈنمەيدۇ. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: كان النبي صلى الله عليه وسلم يقول في سجوده: اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. رواه مسلم. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبى ھۇرەيرە، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى ئۆزىنىڭكى سەجدىسىدە، اللهم اغفر لي ذنبي كله دقه جله وجله وأوله وآخره وعلانيته وسره دېگەن مانا شۇ دۇئانى سەجدە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە سەجدىنىڭ ئىچىدە بېشىنى قويۇپ تۇرۇپ، يەنى سۇبھانە رەببىيەل ئەئلا دېگەننى دەپ بولغاندىن كېيىن، بەلكىم مۇشۇنىچۇ دەيتتى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، ئى ئاللا، مەن ئۈچۈن مېنىڭ گۇناھىمنى مەغپىرەت قىلسىلا. ئەمدى گۇناھ بىر ئادەمگە نىسبەتەن ھەم باش ئاخىرچۇ بولىدۇ. ھەم مەخپىي، ھەم ئاشكارا، ھەم ناھايىتى چوڭ، كىچىك گۇناھلارچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ما يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭ گۇناھىمنىڭ ھەممىسىنى نېمە قىلسىلا، ئەپۇ قىلسىلا، دېدى. يەنى ئەپۇ قىلسىلا دېگەننىڭ ئىچىدە بۇچۇ بارتى. ئەمدى يەنە قايتىدىن تەكرارلاپ يەنە. چۈنكى بۇ بەك ھېلىقى مۇھىم بولغاندىكىن. ئاندىن كېيىن شۇ گۇناھنىڭكى ئىنچىكە ۋە جەللىسىنى. دەق، يەنى دەقىق دەيدۇ، يەنى ئىنچىكە. جەللە دېگەن ناھايىتى يوغان. شۇ گۇناھنىڭكى ھەم ئىنچىكە يا كىچىك گۇناھسىنى ۋە چوڭ گۇناھنىڭكى، چوڭ گۇناھنى، شۇ گۇناھنىڭكى ئەۋۋىلى ۋە ئاخىرىنى، چوڭ، شۇ گۇناھنىڭكى ئاشكارا ۋە مەخپىي گۇناھنىڭكى ھەممىسىنى مېنىڭ گۇناھىمنى ئەپۇچۇ قىلسىلا دەپ، مېنى مۇشۇ دۇئانىچۇ دەيتتى، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئاللا تائالا گۇناھسىنىڭكى ھەممىسىنى نېمە قىلدى؟ مەغپىرەت قىلدى. ئۇ، يەنى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىلگىرىكى ئاخىرى گۇناھنىڭ ھەممىنى مەغپىرەت قىلدى. بۇ بار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق تۇرغان بۇ دۇئانى قىلىشتىكى سەۋەب، يەنى ئۈممەتكە نېمە قىلىش، ئۇنى بىلدۈرۈش. يەنى دۇرۇس ئىكەنلىكىنى. يەنى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مانا بۇ سۇبھانە رەببىيەل ئەلانى دەيمىز. يەنى ئاشۇنداق بۇيرۇق بار. ئۇنى دەپ بولغاندىن كېيىن يا ئۈچ، يا يەتتە، ياكى توققۇز، 13 دەپ بولغاندىن كېيىن ئەمدى سەجدىنى ئۇزۇن قىلدى دېگەنگە ئاساسەن، مانا مۇشۇنداق دۇئانى قىلساقچۇ بولىدۇ دەيدۇ. بولۇپمۇ نەپلى نامازدا نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما جامائەت بولغان نامازدا، يەنى پەرزنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئايرىم ئوقۇپ كەپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇنى ئوقۇسىمۇ بولىدۇ. ئەمما جامائەت بىلەن بولغان ۋاقىت ئۆزىدە بۇ نامازنى ئۇزارتىپ ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. جامائەتتە قالغان خەقنىڭكى ئۆزىنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئويلاش كېرەك ئەمدى. وعن عائشة رضي الله تعالى عنها قالت: فقدت رسول الله صلى الله عليه وسلم ليلة من الفراش، فالتمسته، فوقعت يدي على بطن قدميه، وهو في المسجد، وهما منصوبتان، وهو يقول: اللهم إني أعوذ برضاك من سخطك، وبمعافاتك من عقوبتك، وأعوذ بك منك، لا أحصي ثناء عليك، أنت كما أثنيت على نفسك. رواه مسلم. ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئائىشە، مانا يوقاتتىم مەن بىر كېچىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر كېچىسى كۆرپىدىنچۇ يوقاتتىم. قارىسام، كۆرپىدە بىللە ياتقانتۇق. ھە، مۇنداق قارىسام، ئۇ ياتقان كۆرپىسىچۇ يوق. يەنى پەقەتتۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ ۋەجەتتۇنىڭكى زىددى. يەنى پەقەت يوق، ۋەجەتتۇ دېگەن تاپتىم، يەنى باركەن دېگەن گەپ. پەقەتتۇ نېمە؟ پاقىت، مەپقۇد دېگەن ئۇ يوق دېگەن گەپ. يەنى شۇ ياتىدىغان كۆرپىسىنىڭكى تۆپىسىدىن بىر كېچىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىچۇ يوقاتتىم. يوق، تاپالمىدىم دەيدۇ. ئاندىن كېيىن مەن تەلەپ قىلدىم. ئىلتەمەستۇ. يەنى مۇنداق سىلاپ ئۇنى ئىزدىدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ۋەقە بولۇپ قالدى، چۈشۈپ قالدى مېنىڭ قولۇم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىككى قەدىمىنىڭكى قورسىقىغا. ئىككى قەدىمىنىڭكى قورسىقى بولغان، ھېلىقى يەر تەرەپكە چۈشىدىغان، ئا تەرەپكە نېمە بولۇپ قالدى، ئاشۇ قولۇم ئاشۇ تەگدى دەيدۇ. تەگكەندىن كېيىن تەگدى، ۋاھالۇكى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلىدىغان يەردە ئىكەن. يەنى ناماز ئوقۇيدىغان يەردە ئىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى ما يەردە ئەمدى مېنىڭ قولۇم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككى قەدىمىنىڭكى قورسىقىغا تەگدى دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ يۇقىرىقى ئاشۇ تەرەت سۇندۇرىدىغان بابنىڭكى ئۆزىدىن ئۆتتى. ئايال كىشىنىڭكى مانا، ئەرلىگە مۇنداق قولى تېگىپ، يا ئەر كىشىنىڭكى ئايالنىڭكى يا بىر، كىيىم يوق بەدەنلىرىگە ئۇ يەر بۇ يەرگە مۇنداق تېگىپ، مۇنداق تۇتۇپ قىلسا، تەرەت نېمە قىلمايدۇ دېدۇق؟ يەنى سىنمايدۇ، سۇندۇرمايدۇ دېدۇق. بەزى ئۆلىمالار بۇنى نېمە قىلىدۇ؟ ئەينەن ئىمام شاپىي قاتارلىق ئالىملار، مانا ئايال كىشىنىڭكى ئاشۇ بەدىنىگە ئەر كىشىنىڭكى قولى تېگىپ كەتسە، تەرىتى سىنىپ كېتىدۇ دەيدۇ. يەنى بۇنى نېمە دەيدۇ دېسە، بۇنى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىككى قەدىمىنى قورسىقىغا مېنىڭ قولۇم تەگدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يەردە ئاشۇ كىيىم بىلەن، يەنى كىيىم بىلەن بارتى، يا كىيىم بىلەن ئارىلىقىنىڭكى ئۆزىدە شۇنىڭ بىلەن تەگدى، شۇنىڭ بىلەن تەرەت سۇندۇرمىدى دەپ مۇنداقچۇ تەۋىل قىلدى ئەمدى. فىل مەسجىدى دېگەن، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتە ئىدى دېگەن گەپنىڭكى ئۆزى، ئا مەسچىتتە ئەمەس. مەسچىت دېگەن سەجەدە يەسجۇدۇ سۇجۇد. ھەم بۇ، مەسچىت دېگەن نېمە؟ ئىسىم زامان، ئىسىم ماكان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلىدىغان جاي دەيتتى. يەنى سەجدە قىلىدىغان جاي نېمە؟ ئۆزىنىڭكى مەخسۇس سەجدە قىلىدىغان بىر جايى بار. يەنى ئۆزى ياتىدىغان يەرنىڭكى جايىدا. يەنى ئۇ مەخسۇس دېمىسەك بولىدۇ، سەجدە قىلىدىغان جايى شۇ. يەنى ناماز ئوقۇيدىغان جايى دېگەن گەپ. ئۇنداق دېسەكمۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، بۇنى مەسدەر مىمى قىلىپ، ۋەھۇۋە فىل مەسجىدى دېگەن ۋەھۇۋە فىس سۇجۇدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە دېدى. يەنى سەجدىلىك ھالەتتە ئىكەن، مېنىڭ قولۇم شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەدىمىگىچە تېگىپ كەتتى. شۇ يەردە شۇ تاپتىم دەيدۇ ئەمدى. ۋاھالۇكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا بۇ ئىككى قول، ئىككى قەدەم تىكىلگۈچى ئىدى. يەنى تىكىلىپ تۇرۇپتۇ، مۇنداق سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەرگە تەييەپ، مۇنداق تەگدۈرۈپ، مۇنداقچۇ تۇرغان گەپ. يەنى سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككى قەدىمىنىڭ ئۆزى يەنى ھاۋاغا ساڭگىلاپ، مۇنداق، مۇنداق، مۇنداق شۇ ئويناش شۇ ئەمەس دەيدۇ. ئۇنداق قىلىش نېمە ئەمەس، ئايەتتە دېگەندەك ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ۋاھالۇكى، ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدىكى، اللهم إني أعوذ برضاك من سخطك وبمعافاتك من عقوبتك وأعوذ بك منك لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك دەپ، مانا مۇشۇ دۇئانى سەجدىنىڭ ئىچىدىچۇ قىلىۋاتىتتى دەيدۇ ئەمدى. ئى ئاللا، جەزمەن مەن پانا تەلەپ قىلىمەن، سىلىنىڭكى رىزالىقى بىلەن، رىزالىقلىرى بىلەن سىلىنىڭكى غەزەپلىرىدىن. بۇنى مەن پانا تەلەپ قىلىمەن. سىلە، سىلىنىڭكى غەزەپلىرىنى قىلىدىغان، غەزەپلىرىگە سەۋەب بولىدىغان بىر نەچچە ئىشلار بار. شۇ ئىشلارنى قىلىپ قېلىشتىن سىلىنىڭكى رىزالىقلىرىنىڭكى سەۋەبى بىلەن تەلەپ قىلىمەن. ئى ئاللا، مۇشۇ رازى سىلە، رازى بولىمەن دەيدىغان سۈپەتلىرى بار. بۇ سۈپەت بىلەن ئاشۇ گۇناھ خاتا بىر ئىش قىلىپ قويسا، شۇ غەزەپلىرى كېلىدۇ. مەن شۇ گۇناھ ئىشنى قىلىپ قويۇشتىن مەن نېمە قىلىمەن؟ پانا تەلەپ قىلىمەن. ھەرگىز گۇناھ ئىشنى شۇ قىلمىغايمەن دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى مىن سەخەتىكە دېگەن، سىلىنىڭكى غەزەپلىرىدىن دېگەن، بۇ يەردە غەزەپلىرى بىكار نېمە بولمايدۇ. غەزەپ كېلىدىغان سەۋەب بار، ئۇ نېمە؟ ئۇ گۇناھى كەبىرە، گۇناھ ئىشلارنى قىلىپ قويۇش. مەن گۇناھ ئىشلارنى قىلىشتىن، قىلىپ قويۇشتىن سىلىنىڭكى رازىلىقلىرى بىلەن مەن نېمە قىلىمەن؟ سىلىدىنچۇ پانا تەلەپ قىلىمەن. ھەرگىز گۇناھ ئىشنىچۇ قىلىدىغان ئىشنىچۇ قىلىپ قويمىسىلا، سىلىنىڭ غەزەپلىرىچۇ كېلىدۇ. ۋە يەنە شۇنىڭدەك سىلىنىڭكى مۇئافا، سىلىنىڭكى ئەپۇلىرى بىلەن سىلىنىڭكى ئازابلىرىدىنچۇ پانا تەلەپ قىلىمەن. بۇ يەردە مۇئاپات، ئەسلى ئەپا يەئپۇ ئەفۋەن دېگەن ئەپۇ قىلدى، يەنى كەچۈردى دېگەن گەپ. بۇ ئەمدى پائەلە يۇپائىلۇ بابىدىن كەلدى. مانا ئاپا يۇئاپى مۇئاپات. مۇئاپات دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، بۇ ئەمدى ئەرەبنىڭكى بىر ئادىتىدە، قاچاندىكى شۇ كەلىمىنىڭكى ئۆزىدە ھەرپ جىق بولغان بولسا، مانا ئەرەبلەرنىڭكى ئەسلى سۆزلۈكنىڭكى ئەسلى، يەنى ھەرپتىن تەركىب تاپقاندىكىن، ئۈچ ھەرپتىن تەركىب تېپىش. بۇ ئەسلى. ئەمما ئۈچ ھەرپتىن زىيادە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق. مەسىلەن، پائەلە بابىدا كېلىپتۇ. پائەلە بابىدا كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە ئىككى ھەرپ زىيادە دەيلى ئەمدى. پائەلە. پائەلە. پەئەلە. پائەلە. پائەلە. ساپەرە. بىر ھەرپ زىيادە بولىدىكەن. ئۇنداق بولغاندىكىن بىر زىيادە ھەرپ بولغاندىكىن شۇ زىيادىلىكنىڭكى ئۆزى شۇ پېئىلنىڭكى سۇلاسى مۇجەررەتنىڭكى كۆپ، ناھايىتى مۇبالىغىنى نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ. بۇ يەردە ئەمدى سىلىنىڭكى ئەپۇلىرى بىلەن دېگىنى سىلىنىڭ ناھايىتى جىق ئەپۇلىرى بىلەن سىلى ناھايىتى نېمە قىلىلا؟ جىق ئەپۇ قىلىلا. شۇنداق نېمە زات؟ كاتتا زات. ئانداق بولغاندىكى سىلىنىڭكى جىق ئەپۇلىرى بىلەن سىلىنىڭكى ئازابلىرىدىن، سىلىنىڭكى كېلىدىغان ئازابلارغا سەۋەب بولىدىغان ئىشلار بار. مەن بۇنىڭدىن قېلىشتىن نېمە قىلىمەن؟ پاناھچۇ تەلەپ قىلىمەن، ئى ئاللا، دەيدۇ ئەمدى. ۋەيلان، يەنە پاناھ تەلەپ قىلىمەن سىلى بىلەن سىلدىن. سىلى بىلەن سىلدىن نېمە قىلىمەن؟ پاناھ تەلەپچۇ قىلىمەن. ئەمدى يۇقىرىدا ئاللا تائالانىڭكى سۈپەتلىرىنى كەلتۈرۈش ئارقىلىق ئاللا تائالانىڭكى رەھمەت قاتارلىق سۈپەتلىرىنى دېدى. مانا رىزاق، مانا ئەف دېگەن. مۇشۇ سۈپەتنى دەپ ئۇنىڭدىن كېيىن تەرەققىي دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن زاتقا تەرەققىي قىلىپ قىلدى بۇ دۇئانىڭكى ئۆزىنى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە خۇشۇ ھەم ئاللا تائالانىڭكى ئالدىدا ھۇزۇر مۇشۇنداق بولۇپ تۇرۇپ بولغاندىكىن، ھەم بۇ تىلنىڭكى ئۆزى ئۆزىنىڭ تىلى بولغاندىكىن، بۇنىڭكى نېمە دېگەن ھەممىنى ئۇجۇر-بۇجۇرىنى تارتىپ ھەممىنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئەمدى مۇشۇ مەقسەتنى قىلىپ، باشتا ئاللانىڭكى رىزالىقىنى، يەنى رەھمەت سۈپىتى ئارقىلىق بۇنىڭدىن بەزى خاتالىق ئىشلارنى قىلىپ قېلىشتىن تەلەپ قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىكى تەرەققىي قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزلىرىنىڭكى زاتىدىن، ئۆزلىرىنىڭكى ئۆزلىرىدىن، شۇ ئۆزلىرىدىن كېلىدىغان بىر گۇناھچۇ، خەتەرلىك ئاشۇنداق بىر ئىش بار. مەن بۇنىڭدىن نېمە قىلىمەن؟ پاناھچۇ تەلەپ قىلىمەن، دەپ مۇنداق نېمە قىلدى؟ دېدى. بۇ يەردە ئەمدى سىلى بىلەن پاناھ تەلەپ قىلىمەن دېگەنلىكتىن يەنە سىلىنىڭكى رەھمەتلىرى بىلەن، سىلىنىڭكى مەغپىرەت، ئەپۇ ۋە رازىلىقلىرى بىلەن، سىلىنىڭكى ئۆزلىرىدىن دېگەن، يەنى سىلىنىڭكى ئاشۇنداق، ئاشۇ ھېلىقى خاتا ئىش قىلىپ قالساق، مانا شۇ ئىشنىڭكى سەۋەبىدىن نېمە كېلىدۇ؟ جازا، مۇسىبەت، ئاشۇنداق قىيىنچىلىق ئەھۋاللار كېلىدۇ. مەن شۇنى نېمە قىلىمەن؟ پاناھ تەلەپ قىلىمەن دېگەن گەپ ئەمدى. لا ئۇھسى سانائەن ئەلەيك. مەن ھېسابلىيالمايمەن، سانىيالمايمەن سىلىگە بولغان سانانى. مەن ئۇنى نېمە قىلالمايمەن؟ سىلىگە بولغان ماختاش، مانا داڭلاشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى مەن ساناپ تۈگىتەلمەيمەن، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەھسا يۇھسى دەيدۇ. ئەھسا يۇھسى دېگەن بىر نەرسە ساناپ، ئۇنىڭ ھېساباتىنى ئېلىش. بۇ سانا دېگەن نېمە؟ ماختاش. ماختاش. يەنى سىلىگە بولغان ماختاشنىڭكى ئۆزىنى مەن ھېسابلاپ، مەن ئۇنىچۇ مانچە دانە ھەمد ئېيتتىم، مانچە دانە شۈكۈر ئېيتتىم، مانچە دانىچۇ ئاللانى ماختىدىم، تەسبىھچۇ ئېيتتىم دەپ ئۇنى مەن نېمە قىلالمايمەن؟ سانىيالمايمەن. قانداقكى سىلەر، قانداقكى ئۆزلىرى مانا نېمە قىللا، ماختىللا ئۆزلىرىگە. يەنى ئۆزلىرى ئۆز نەپسلىرىگە نېمە قىللا، ماختىللا. يەنى ئۆزلىرى، ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكىنى ماختاش شۇنداق بولغاندەك، مانا مەن سىلىگە قىلغان ماختاشنىڭكى ئۆزىنىچۇ تۈگىتەلمەيمەن. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا مانا ھەر بىر نەرسىنى، پۈتكۈل مەۋجۇدات، ئۇنىڭدىن باشقا بىزگە بەرگەن بارلىق نەرسىنىڭكى ئۆزى ھەممىسى نېمەت. ھەممىسى نېمەت بولغاندىكىن، مۇشۇ كائىناتتىكى مەۋجۇداتلارنىڭكى ھەممىسى بىزگە نېمە ئۇ؟ بىر نېمەت. بىزگە بەرگەن بىر نېمە ئۇ؟ ئاللانىڭكى ئىكرامى. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى سانىنى بىز نېمە قىلالمايمىز؟ ئۇنى بىلەلمەيمىز. ھازىر دۇنيادا جانلىقلارنىڭكى تۈرى، يەنى سانى ئەمەس، جانلىقلارنىڭ تۈرى بىر قانچە مىڭ. مەسىلەن، ھەر بىر جانلىق، مەسىلەن، ئىنسانلار بىر جانلىق. ئىنسانلارنىڭكى جانلىقىنىڭكى، مانا ئۆزىدە 7 مىليارد ئىنسان بار ھازىر، تەخمىن دېيىشتۇ. 7.5، 8 مىليارد. مانا بۇ ئادەم، ئەمدى ھەر بىر ئادەم بىردىن ئاللانىڭكى نېمىسى بار ئىكەنلىكىنى، مەۋجۇت ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر مۆجىزە. شۇنىڭدەك ھەر بىر ئىنساننىڭكى بەدەن، روھىي قۇرۇلۇشىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا تەپەككۇر قىلساق، بولۇپمۇ ئىنسانلارنىڭكى ما بەدەن قۇرۇلۇشى ئاجايىپ نازۇك، ئاجايىپ ئۇستىلىق بىلەن مانا يارىتىلغان نېمە بۇ؟ بىر مەخلۇق ئاللانىڭكى. ئانداق بولغاندىكىن مۇشۇنى ئويلىساق، بىز ئۇنى ھېساباتنى ئالغىلى بولامدا؟ مەسىلەن، ئاسمان زېمىندىكى، مەسىلەن، ئاسماندىكى يۇلتۇزلارنىڭكى تۈرى. بىزدىكى ياشاۋاتقان يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ يەر شارى يۇلتۇزلار توپىدىن ئىبارەت بولغان بۇ يۇلتۇزلارغا سېلىشتۇرغاندا ۋە بەدىنىمىزنىڭكى ئىچىدىكى بىر ئاش ھۈجەيرە بىلەن باراۋەر كېلىدۇ مانا يەر شارى. شۇنداق كىچىك. بۇ يۇلتۇزنىڭكى سانىچۇ يوق. مانچە تىرىليون، ئانچە مىليار ئاشۇنداق يۇلتۇزنىڭ سانى بار. بۇنى بىز دېمەيۋاتىمىز. ما كاپىر بولغان ئىنسانلار مۇشۇنى دەۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ئۆسۈملۈك دەيلى، ئۆسۈملۈكنىڭ تۈرى. مېۋە-چېۋىلەرنىڭكى تۈرى. دېڭىزنىڭكى ئاستىدا ياشايدىغان، مانا بېلىقلارنىڭكى تۈرى. قۇرۇقلۇقنىڭكى ئۈستىدە ياشايدىغان بۇ جانلىقلارنىڭكى تۈرى. ئۇنىڭدىن باشقا ھاۋادا ياشايدىغان ئۇچۇپ، ئۇ ئۇچار قۇشنىڭكى ئۇنىڭ تۈرى. مانا تۈر دېگەن جىق، ئۇنىڭ ھەر بىرسىنى ھېسابلىساق نەچچە تىرىليون بولۇپ كېتىدۇ. مانا مۇشۇنى بىز ئويلىساق، مانا ئاللانى ماختاش قىلغان، كۆردۈڭلارمۇ، ئاللا مۇشۇنداق كاتتا زات ئىكەن دەپ، ئۇ ئاللانى ئۇ يەردە بىز ماختاپ، ئۇنى چۈ تۈگىتەلمەيمىز. بۇنى پەقەت ئاللا ئۆزى بىلگەندىن كېيىن، ئۆزى شۇ ماختاشقا ئۆزى نېمە ئۇ لايىق. يەنى مۇنداق دۇئا بۇ ئەمدى، زىكىر. يەنى سەن ئۆزۈڭنى ماختىغاندەك تۇرسەن. يەنى كەما، ئەنتە دېگەن مۇبتىدا، كەما دېگەن ھەم مىسلى. يەنى ھەرپ بولسىمۇ مىسلى مەنىسى كېلىدۇ. يەنى سەن ئۆزۈڭنى ماختىغاندەك، ئۆزۈڭنى قانداق ماختايسەن، ئۆزۈڭ بىلىسەن. يەنى ئۆزۈڭنىڭكى مەخلۇقاتنىڭكى سانىنى، تۈرىنى ھەممىنى بىلىسەن. شۇنىڭغا قاراپ، ئەگەر سەن داڭلىغان بولساڭ، سەن ئۇنى بىلىسەن. ئەمما مەنچۇ سېنى داڭلاپ، مانچە قېتىم بولىدىكەن، مانداقكەن دەپ داڭلىيالمايمەن، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا سەجدىنىڭكى ئىچىدە مانا مۇشۇ دۇئانى چوق قىلاتتى. مۇشۇ دۇئانى قىلاتتى. مانا ناماز دېگەن مۇشۇنداق بولىدۇ ئەمدى. بىز ئەمدى بۇنى ياد ئېلىپ قالساق، ئەگەر بىز ئەمدى زاھىر قاراپلا ئاغزىمىز كەلگەن يادىغاندا دەيمىز. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى مەنىسى رەسمىي بىلىپ دەيدۇ-دە شۇ. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أقرب ما يكون العبد من ربه وهو ساجد، فأكثروا الدعاء. رواه مسلم. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇلار ئەبى ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر نېمەسىنىڭكى يېقىنراقى بولىدۇ بەندە ئۆزىنىڭكى رەببىگە. ئۆزىنىڭكى رەببىگە يېقىن بولىدىغان، ئەڭ يېقىن بولىدىغان زامان، ۋاھالۇكى ئۇ بەندە نېمىدۇر؟ سەجدە قىلغان ھالەتتىدۇر. مانا بولىدىغان ئەھۋالدۇر دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن دۇئانى نېمە قىلىڭلار؟ كۆپ قىلىڭلار. سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللاغا دۇئانى چوڭ ناھايىتى جىق قىلىڭلار دېدى، دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى ئەقرەبۇ ما يەكۇنۇ دېگەن مۇزاپ، مۇزاپ ئىلەيھ بۇ نېمە؟ مۇبتىدا بولىدۇ. ئەمدى مۇبتىدا بولغاندىن كېيىن ما ئىسىم مەۋسۇل، يەكۇنۇ ئۇنىڭكى سىلىسى بولىدۇ. يەكۇنۇ، مانا ئەپئال ناقىسە ياكى ئەپئال تام، ئەبدۇ ئۇنىڭكى ئىسمىسى، مىن رەببىھى جار مەجرۇر، يەكۇنۇ مۇتەئەللىق. ئەمدى ئەقرەبۇ ما يەكۇنۇل ئەبدۇ مىن رەببىھى. بۇ مۇبتىدا. بۇ مۇبتىدا. ۋە ھۇۋە ساجىدۇن دېگەن ۋاۋ ھالىيە. بۇ جۈملە ھالىيە. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى خەبىرى يوق. بۇنىڭ خەبىرى نېمە؟ ھاسىلۇن، مەۋجۇدۇن دېگەن خەبەر مەھزۇپ. بۇ يەردە ۋە ھۇۋە ساجىدۇن دېگەن بۇ جۈملە ھالىيە. ۋاھالۇكى ئۇ بىرىڭلار سەجدە قىلغان ھالەتتىدۇر. سەجدە قىلغان ھالەتتىدۇر دېگەن ھالىتىدە دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە سەددى مەسەددەل خەبەر دەيدىغان بىر خەبەر بار. يەنى ئاشۇ ھېلىقى خەبەرنىڭكى ئورنىنى توسۇۋالغان خەبەر كېلىتتى ئۇ يەرگە. خەبەرنىڭكى ئورنىنى توسۇۋالغان بىر ھال بار. مانا مۇشۇ ھالنىڭكى ئۆزىمۇ مۇبتىدانىڭ ئورنىدا كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبتىدا نېمە ئۇ؟ نېمە خەبەر نېمە؟ ئۇ يەردە مەھزۇپ دەيدىغان ئاشۇنداق بىر قائىدىنى ئوقۇغانتۇق. مەسىلەن، زەربى زەيدەن قائىمەن دېگەن بىر مىسال بار. زەربى زەيدەن، زەربى زەيدەن قائىمەن. مېنىڭكى زەيدنى ئۇرۇشۇم ئۆرە تۇرغان ھالەتتە دەيمىز ئەمدى. ئۆرە تۇرغان ھالەتتە دېگەن، ئاشۇ يەردە قائىمە دېگەن ھال. ھال بولغاندىكى بۇ يەردە ئەسلى، بۇ يەردە خەبەر بارتى، زەربى زەيدەن، كائىنۇن ياكى ھاسىلۇن قائىمەن دېگەن گەپ. ئاشۇ يەردە قائىمەننىڭ ئورنىغا ھېلىقى، ھاسىلۇن كائىنۇن دېگەن خەبەرنىڭكى ئورنىغا، مانا بۇ يەنە قائىمەن دېگەن بۇ ھالچۇ نېمە قىلىۋالدى؟ كېلىۋالدى. بۇ جۈملە مۇشۇنىڭ قاتارىدىچۇ بولىدۇ. بىز ئەمدى بۇنى ئەلپىيەدە ئوقۇدۇققۇ ئەمدى. ئەلپىيەدە بار. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، بەندىنىڭكى ئۆزىنىڭكى رەببىگە ئەڭ يېقىن بولىدىغان ۋاقىت مەۋجۇتتۇر. قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە؟ شۇ بەندە سەجدە قىلغان ھالىتىدە. سەجدە قىلغان ھالىتىدە، مانا بەندە ئاشۇ ئاللاغا ئەڭ يېقىنچۇ ۋاقىتچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئاللاغا ئەڭ يېقىن بولغان نەرسە كىم ئەسلىدە؟ بەندە بولىدۇ. بەندە يېقىنلىقنى بىلدۈرىدۇ. بۇ يەردە زامان يېقىن بولىدۇ دېيىشى، بۇ يەردە نېمە بولدى ئۇ يەردە؟ مانا ئۆزىنىڭ رەببىگە بەندىنىڭكى ئەڭ يېقىن بولىدىغان زامانى. ۋاقتى، يەنى ئەقرەب. شۇ ئىسىم تەۋزىل. ئۇ زامانى، زامان يېقىن بولدى دېگەن گەپ ئاللاغا. ئەمما ئۇچۇ ئەمەس. بۇ يەردە بۇ ھېلىقى مۇبالىغە ئۈچۈن، ئەسلى بەندىنىڭكى ئاللاغا ئەڭ يېقىن بولىدىغىنى سەجدە بولغان ھالىتىدە. سەجدە قىلغان ھالىتىدە بەندە ئاللاغا بەك يېقىن بولىدۇ دېگەن گەپ ئەسلى. ھالىتى ئەمەس، زامانى ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن سىلەر دۇئانىچۇ جىقچۇ قىلىڭلار. دۇئانى شۇ سەجدىلىك ھالىتىڭلاردا نېمە ئېھتىياجىڭلار بار؟ نېمە دەردىڭلار بار ئاللاغا دەيدىغان؟ مانا نېمە تەلىپىڭلار بار، نېمە ئىستەكلىرىڭلار بار؟ شۇنىچۇ سەجدىچۇ دەڭلار دېدى، دەيدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىشىمىز كېرەك. شۇڭا ئىبادەت مۇشۇ ئەسلى، دۇئا ھۇۋەل ئىبادە دەيدۇ، ئەنە. مۇشۇ دۇئا ئىبادەتنىڭ ئەسلى نېمىسى ئۇ؟ يىلىكى. يەنى ئەساس جېنى. ئەمدى بۇ دۇئانىڭكى ئۆزى قول كۆتۈرۈپ ۋە ئۇنىڭدىن باشقا ھەر يەردىچۇ دېيىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇئامۇ نېمە؟ ئىجابەت. ئەمما بولۇپمۇ سەجدىلىك ھالەتتە تۇرۇپ قىلغان دۇئانىڭ ئۆزى رەسمىي نېمە ئۇ؟ ئىجابەت. ئۇ رەسمىي تولۇق بىر شەكىلدە قىلسا ئۇ ئادەم، مانا تەھارەتنى تولۇق ئالسا، مانا ئاشۇ نامازنىڭ ئىچىدە ئوقۇغان، مانا ئاشۇ نامازنىڭ ئۆزى رەسمىي تەزەررۇ خۇشۇ بولسا، ئۇنىڭدىن باشقا بۇ ئادەمنىڭكى يېگەن، ئىچكەن، مانا پايدىلىنىۋاتقان نەرسە ھارامدىن بولمىسا، ھارامدىن كەلگەن نەرسىچۇ ئۇ ئادەمنىڭكى كىيىمىدە، بەدىنىدە، ئۇنىڭدىن باشقا مانا ئالاقىدار مەنپەئەتلىنىدىغان نەرسىنىڭ ئۆزى، مۈلكىنىڭكى ئۆزى بىر ھارام بىر نەرسە بولۇپ قالمىسا، ئاندىكى دۇئا نېمە؟ ئىجابەت. بولمىسا شۇ. بۇ ھەدىسكە قاراپ ھازىر ئىجابەت. لېكىن باشقا يەردە ھەدىس بار. ئۇ باشقا يەردە قاۋۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھېلىقى نۇمان ئىبن بەشىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدىغان ھەدىسى بار. بىر ئادەم بار، مۇشۇ پۈتكۈل ۋۇجۇدى شۇنداق ۋەيران، ئاشۇنداق توپا چېچى دېگەن ئاشۇنداق چۈگۈلۈپ كەتكەن. بۇ ئادەم سەپەر جاپا تارتىپ، ئاللا، ئاللا دەيدۇ. ۋاھالۇكى، ئۇ ئادەمنىڭكى يېمىكى، ئىچمىكى، كىيىدىغان كىيىمى نېمە ئۇ؟ ھارام. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ دۇئاسى قانداق ئىجابەت قىلىنىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. بۇنىڭغا ئاساسەن، ئەگەر بۇ ئادەم شۇ سەجدە قىلىپ ئاشۇنداق دېسىمۇ، لېكىن ئۇ ئادەمنىڭكى يەيدىغىنى ھارام، مەنپەئەتلىنىدىغىنى ھارام. ئاشۇنداق بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەيدىغان نەرسە، بۇ كىيىم-كېچەك، بۇ مەنپەئەتى بولغان مال-مۈلۈك ئۇ ئادەمنىڭكى دۇئاسىنىڭكى ئىجابەت بولۇشىغا نېمە ئۇ توسالغۇ قىلىدۇ. توسالغۇ قىلىدۇ ئەمدى. شۇڭا دۇئانىڭ ئىجابەت بولمايۋاتقانلىقى. ئەمدى بۇ يەردە ئىجابەت بولمايدۇ دېمەيمىز. ئۇ دۇئا كىتابۇ دەۋاتتا كېلىدۇ ئىنشائاللا. بۇ دۇئانىڭكى ئۆزى قىلغانلىقنىڭ پايدىسى بار. يا مۇشۇ دۇنيادا ئاللا دېگەن ۋاقتىدا شۇنى بېرىدۇ، ياكى ئۇنىڭكى ئورنىغا باشقىنى بېرىدۇ. چۈنكى ئىنسانلارنىڭكى ئۆزى بەزىدە كىچىك بالىلارغا ئوخشايدۇ دەيدۇ. كىچىك بالىلارغا ئوخشىغاندىن كېيىن ئۆزىگە مەنپەئەتلىك بولغان نەرسە ئۇقۇپ بولالماي، يېقىندىكى نەرسىنىڭكى ئۆزىنى كۆرۈپ، يىراقتىكى ياكى يەنە بىر تەرەپتىكى ئۇنى بىلىپ بولالماي، كىچىك بالا مەسىلەن، ئويناپ يۈرۈپ ماڭا پىچاقنى تالىشىدىغان ئىش بار. ئۆزىگە ئۇقماي، مەسىلەن، زەھەر بىر نەرسىگە سۇ ئوخشايدۇ، سۇنى بەر دەپ، مۇنداق تالىشىدىغان مۇنداق بىر ئىش بار. شۇنىڭدەك ئىنسانلار ئاشۇنداق ئۇقماسلىقى مۇمكىن. ئۇنىڭ ئورنىغا ئاندىن كېيىن ئاللا ئۇ دېگەن تەلىپىنىڭكى يەنە بىر نەرسىنى شۇ بېرىدۇ دەيدۇ. ياكى بولمايدۇ، ئۈچىنچىسى، بۇ دۇنيادا ئۇ قىلغان دۇئاسىنىڭكى نېمىسى ئۇ بولمىسا، ئۇ دۇنيادا شۇ بولىدۇ. مانا ئۈچ نەرسىنىڭ بىرسى شۇ خالىي ئەمەس دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن دۇئانى شۇ داۋاملىق شۇ قىلىپ تۇرۇشىمىز كېرەك. چۈنكى دۇئا دېگەن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگىنىدەك، بۇ ئىبادەتنىڭكى نېمىسى ئۇ؟ يىلىكى. يەنى روھى. مۇشۇ نامازنىڭ ھەممىسى نېمە؟ ئاساس مەركەزلەشكەن إياك نعبد وإياك نستعين. ئۇنى ئەلھەمدۇ ھەممىسى دۇئا ئەمدى. وعنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا قرأ ابن آدم السجدة فسجد اعتزل الشيطان يبكي يقول: يا ويلتى أمر ابن آدم بالسجود فسجد فله الجنة وأمرت بالسجود فأبيت فلي النار. رواه مسلم. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئوقۇسا ئىبنى ئادەم، ئادەم بالىسى نېمىنى ئوقۇسا؟ سەجدە ئايىتىنى ئوقۇسا. يەنى سەجدىنى ئوقۇسا دېگەن گەپ، يەنى سەجدە ئايىتىنى نېمە قىلسا؟ ئوقۇسا. ئۇنىڭدىن كېيىن مانا سەجدە قىلسا. مانا سەجدە ئۇ ئايەتنى ئوقۇپ، ئاڭلاپ، مۇشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەجدە نېمە؟ تىلاۋەتنى قىلىش نېمە؟ ۋاجىپ. بىز نېمە دەيمىز ئۇنى؟ ۋاجىپ دەيمىز. قالغانلار نېمە دەيدۇ؟ ئۇ يەنە سۈننەت دەيدۇ. مانا مۇشۇ ھەدىسقا ھەم دەلىل. ئانداق بولغاندىكىن سەجدە ئايەتنى ئوقۇپ، ئۇندىكى سەجدە قىلىپ قىلسا قانداق بولىدۇ؟ بىتەرەپ بولىدۇ شەيتان. شۇ ئادەمنىڭكى مەن ئازدۇرۇۋاتىمەن دەپ ئىچىگە، پۈتكۈل شۇ ئەمىلىنىڭ ئىچىگە، ھەممە يېرىگە ئارىلىشىپ، بۇ ئادەمنىڭكى رىيا تەرىپى بارمۇ، مەنمەنلىك تەرىپى بارمۇ، شەخسىيەتچىلىك بارمۇ، ھەسەت بارمۇ؟ بۇ ئادەمنىڭكى ئاشۇ روھىي، مەنىۋى تەرەپتە قەيەردە بىر چاتاق بار. مۇشۇ ناماز ئوقۇيمەن دەپ، يا قۇرئان ئوقۇيمەن دەپ، مۇشۇنداق دەپ يۈرىدۇ بۇ، سەجدە قىلىمەن دەپ. ئاشۇ يەردە سەجدىنى نېمە دەپ ئوقۇدى؟ قۇرئاننى نېمە دەپ ئوقۇدى؟ رىياكار بولغان بولسا، دەرھال شۇ يەرنى تۇتۇۋېلىپلا، ئاپىرىپلا يەنە كۆپتۈرۈپ، مەن مۇشۇنداق قىلىمەن دەپ، ئىنساندىن ھېچقانداق ئاز نېمە قىلمايدۇ، ئاجرىمايدۇ. ئاجرىماي، پەقەت ئۇنى قىلىدىغان ئىشى كېچىمۇ كۈندۈز ئىنسانلارنى نېمە قىلىش؟ ئازدۇرۇش. ئۇنداق بولغاندىكىن، شۇ سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، مانا سەجدىكى ئايەتنى ئوقۇپ، سەجدە قىلسا ئىنسان، شۇنىڭ بىلەن شەيتان بىتەرەپ بولىدۇ ئىنساندىن. ھالىتىكى نېمە قىلىدۇ؟ يىغلايدۇ. يىغلاپ ئۇ يەردىن قېچىپ كېتىدۇ دەيدۇ. بىتەرەپ بولىدۇ. ئىئتەزەلە دېگەن، يەنى ئەزل دەيدۇ، ئەزل دېگەن بىتەرەپ كېتىش. ئىئتەزەلە، يەنى ئىپتەلە بابىدا كەلگەن نېمە ئۇ؟ پېئىل. بۇ پېئىل نېمە بۇ؟ يەنى بىتەرەپ بولدى. يەنى بىر مەجلىسنىڭكى ئۆزىدىن ئايرىپ، بۆلۈنۈپچۇ نېمە قىلدى؟ چىقتى دېگەن گەپ. ئەمدى شۇڭا مۇئتەزىلىنىڭكى ئۆزى شۇ. مۇئتەزىلىنىڭكى ئاشۇ باش نېمىسى، يەنى ئاشۇ ھېلىقى نېمە، ھېلىقى نېمە، ۋاسىل ئىبنى نېمە؟ ئاشۇ ئەسلى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى شاگىرتلىرىنىڭ قاتارىدىن. شۇ شاگىرتلىرىغا مەن دەرس ئۆگىۋاتقان، شۇ قالغان شاگىرت قانداق بولغان بولسا، بىرەر 200، 300، 400، شۇنداق جىق شاگىرتلار ناھايىتى كاتتا ئالىم بولغاندىكىن، شۇ يەردە بۇ بار، شۇ قاتاردا. بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، ئاندىن كېيىن شۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى ۋە پىرىنسىپلىرىنى دەپ ئاشۇنداق قىلسا، شۇ چاغنىڭ ئۆزىدە ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھنىڭ پىكرىگە ئۇنىماي، شۇ يەردىن دەرھاللا ئۇ يەردىن ئايرىلىپ چىقىپ كېتىدۇ. ئايرىلىپ چىقىپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ ئۇنى قەد ئىئتەزەلە ئەننا دەپ، مانا بۇ بىزدىن بىتەرەپ بولدى دەيدۇ. مانا مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى پىكرىگە مۇۋاپىق كەلمىگەن كىشىلەرنىڭكى ھەممىسىنى مۇئتەزىل، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇئتەزىل دەپ ئاتىدى ئەمدى. مانا مۇئتەزىلنىڭ نېمە پايدىسى چىقىشى شۇ. مانا يەبكى دېگەن ھال، مانا دەيدۇ ئۇ شەيتان، نېمە دەيدۇ؟ يا ۋەيلەتە. ھەي، ۋايجان، ۋاي ھەسرەت، ۋاي پۇشمان. بۇيرۇلدى ئىبن ئادەمنى سەجدىگە. ئىبن ئادەمنى، يەنى مۇشۇ سەجدە ئايىتىدە قۇرئانى كەرىم 14 يەردە باردىغۇ. شۇ 14 ئايەتنى، 14 يەردە ئاشۇ سەجدە قىلىڭلار دەپ ئايەت بولسا، ئۇ ئادەم ئىنساننىڭكى ئوغلى ئۇ يەرگە نېمە قىلدى؟ ئاڭلاپ، ئۇ يەرگە ئوقۇپ، بۇنىڭ ئۈچۈن سەجدە قىلدى. ئۇنىڭغا نېمە بار؟ جەننەت بار. مەن بۇيرۇلدۇم سەجدە قىلىشقا. فەسەجەدەل مەلائىكەتۇ كۇللۇھۇم ئەجمەئۇن. فەسەجەدەل مەلائىكە دېگەن ئاشۇ ئۇسجۇدۇ دېگەن ئاشۇ بۇيرۇق بار. شۇ بۇيرۇقنىڭكى ئىچىدە مانا شەيتانمۇچۇ بارتى. ئانداق بولغاندىكىن شۇ شەيتان بولۇشنىڭكى ئالدىدا مېنى سەجدە قىلىشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن مەن نېمە قىلمىدىم؟ ئۇنىڭغا ئۇنىمىدىم. شۇنىڭ بىلەن ماڭا نېمە باردۇر؟ دوزاخ باردۇر دەپ، مانا ئاشۇنداق يىغلاپ، ۋاي ھەسرەتتە، ۋاي پۇشمان، ۋاي مۇشتاق دەپ، مانا مۇشتاقچۇ يىغلاپ كېتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سەجدە قىلىشنىڭكى مانا مۇشۇنداق نېمىسى بار؟ بولۇپمۇ، مانا سەي سەھۋىنى، مانا سەي تىلاۋەتنى قىلىشنىڭ مۇشۇنداقچۇ پايدىسى بار، دېدى، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى بۇ يەردە يا ۋەيلەتا دېگەن، بۇ ئەسلى نېمە ئۇ؟ يا دېگەن ھەرپ نىدا. ئەمدى ھەرپ نىدا بولغاندىن كېيىن ئۇنىڭ مۇناداسى مەندۇب ۋە مۇتەپەججەئۇ ئەلەي ھەم ئىستىغاس دەيدىغان ئاشۇ ھالەتتە بولىدىغۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى يا دېگەن ھەرپ نىدا بولدى. ۋەيلەتا دېگەن ئەمدى ئىستىغاس بولغان بولدى. يا زەيدا، بىرى ئاغرىپ كەتسە، يا لە زەيدا، يا لە پۇلانى دەيدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاخىرى مەنسۇپ، ئۇنىڭغا لامنى ئەكېلىمىز. شۇ يا لە زەيدا دېگەن، ھەي زەيد، ۋايجان، مېنىڭ پۇتۇم ئاغرىپ كەتتى، بېشىم ئاغرىپ كەتتى دەپ، ئانداق دېگەننىڭ ئۆزى بۇ ئىستىغاسە. ئانداق بولغاندا بۇنىڭ ئەسلىسى ۋەيل. ۋەيل. ئەسلى ۋەيلۇن. ۋەيلۇن. بۇ ئەسلى غەم، خاپىلىق، شۇ ئېچىنىشلىق، شۇنداق غەمكىن، ئاشۇنداق نېمە ئۇ ئېچىنىشلىق ئەھۋال دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئەسلى يا ۋەيلا، يا ۋەي، يا ۋەييە دېگەن گەپ بولىدۇ. يا ۋەيلا دېگەن. بۇ ئاۋۇ تانىڭكى ئۆزى يايى مۇتەكەللىمدىن. يا ھۇزنى دېگەندەك، ۋاي مېنىڭ غەمىم، ۋاي مېنىڭ ھىلاكام، يا ھىلاكى دېگەندەك، يايى مۇتەكەللىمنىڭكى ئۆزىدىن كەلگەن نېمە بۇ؟ تا، شۇنىڭدىن نەقىل قىلىنىپ، يا ئەبەتى دەيدۇ يا ئەنە قۇرئاندا. يا ئەبەتى دېگەن گەپ ئەسلى يا ئەبى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ تا بىلەن ۋەينىڭ ئىككىسىنىڭ ئارىلىقىدا ئەرەبلەرنىڭكى ئادىتىدە لامنى زىيادە قىلىپ قويغان ئىش بار. بۇ لام زىيادە. ئەمدى بۇ يەردە يا ۋەيلەتا، بۇ نېمە؟ ئىستىغاسە. ۋاي مېنىڭكى غەمىم، ۋاي ماڭا ھىلاك، ۋاي جان، ۋاي توۋا دەپ مۇشۇنداق دېگەن گەپ ئەمدى بۇ. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى سەجدە تىلاۋەتنى قىلىشنىڭكى ئۆزى قەتئىي قىلمىسا شۇ بولمايدىغان گەپ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ ئەنە؟ بىزنىڭكى مەزھەپكە ئاساسەن ۋاجىپ ئىكەنلىكىنى شۇ بىلدۈرىدۇ. ھېكمەت شۇ، شۇ. وعن ربيعة بن كعب رضي الله تعالى عنه قال: كنت أبيت مع رسول الله صلى الله عليه وسلم فأتيته بوضوئه وحاجته فقال لي: سل. فقلت: أسألك مرافقتك في الجنة. قال: أو غير ذلك؟ قلت: هو ذاك. قال: فأعني على نفسك بكثرة السجود. رواه مسلم. رەبىئە ئىبن كەئب رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ رەبىئە، بېرىتىم مەن، مېنى، قونۇتۇم، ياتىتىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر يەردىچۇ ياتىتىم. ياتقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولدى ئەمدى؟ كېچىدە قوپۇپ تەھەججۇد ناماز ئوقۇيدىغان مۇشۇنداق بىر ئىش بارتى. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ قوپتى. قوپقاندىن كېيىن، ئەمدى تەرەت ئالىمەن دەپ، تەرەت سۈندۈرىمەن دەپ بىر يەرگە شۇ ماڭدى، يىراقراق يەرگە. ئۇنىڭدىن كېيىن كەلتۈردى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تارەت سۈيىنى ۋە نېمىسىنى، ھاجىتىنى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئېھتىياج بولغان، مەسىلەن، ھاسىسى بولامدۇ، مەسىلەن، كىيىم-كېچەك بولامدۇ، مۇشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى سۇ بىلەن بىرلىكتە مەن نېمە قىلدىم؟ ئەكەلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەت قىلىۋالاي دەپ دەيدۇ ئەمدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ سۇنى يوق، باشقا ئېھتىياجلىق نەرسە ئەكەلگىنىمنى كۆرۈپ، دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە دېدى؟ سەل. سورا. نېمىنى سورىساڭ سورا، دېدى. نېمىشقا؟ چۈنكى ياخشى، ئوبدان ئادەملەر، بىر ئادەم ئۇنىڭغا بىر ياخشىلىق قىلسا، جەزمەن ئۇنىڭ قارشىلىقىدا بىر نەرسە شۇ بېرىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا رەبىئە شۇ ئىشنى قىپتى، شۇ ئىشنىڭكى قارشىلىقىدا ئۇنى كۆڭلىنى مانا، كۆتۈرۈش ۋە ئۇنىڭغا مۇكاپات جەھىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ سەن مەن پەيغەمبەر بولغاندىكىن قىلىسەن دېمەستىن، سەن ماشۇنچىلىك خىزمەت قىلدىڭ، ئەسلى مەن قىلىشىم كېرەكتى. ئەمما مۇشۇنىڭكى مۇكاپاتىغا مانا سەن نېمە سورايسەن؟ سەن ماڭا ھۆرمەت قىلىشتا مېنى پەيغەمبەر دەپ قويۇۋاتىسەن. ئانداق بولغاندىكىن مۇشۇنىڭكى تاقابىلىدا ساڭاچۇ نېمە سورايسەن؟ ئېھتىياجىڭنى دە، دېدى. مۇنداق بولىدۇ ياخشى، ئوبدان ئادەملەر. ئەمما پەس، نانكور، ناچار ئادەملەرچۇ؟ قالغان ئادەمنىڭكى ئۆزىنى مەن يوغان ئادەم، كاتتا ئادەم دەپ، ئۇنى قۇل ئورنىدا كۆرۈپ، ئۇنىڭغا ھېچقانداقچۇ قىلمايدۇ. بۇ ئىسلامنىڭكى ئەخلاقىچۇ ئەمەس. شۇنىڭ بىلەن دېدىم مەن، نېمە دېدىم؟ سورايمەن سىلىدىن، سىلىگە جەننەتتە ھەمراھ بولۇشنى سورايمەن. ھە، جەننەتكە كىرگەن ۋاقتىمىزدا سىلى بىللە يۈرۈپ مۇشتاق، شۇ تۇرۇۋالسام مەن مۇشۇنىڭ ئېھتىياجىم بار، دېدى. ما ساھابىلەر مانا مۇشۇنداق ئەمدى. ساھابىلەر رەسمىي بىلگەندىن كېيىن، مەسىلەن، باشقا ئادەم بولۇپ قالسا، مەسىلەن، ھازىرقى دەۋردە نېمىنى سورايتتى؟ توغرا، ئۇنى سورىشى مۇمكىن. لەيلەتۇل قەدىر كېچىسىدە ئېھتىياجىمىز بولۇپ قالسا، ۋاي، نېمىنى تۇتسا شۇ نەرسە ئالتۇن بولىدىكەن دەپ، ئاشۇنداق ئېھتىياج بار، ئالتۇن دېگەن نېمە، ئۇ دۇنيالىق نەرسە تىلەمدۇ شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە. توغرا، ئۇنى تىلىمىسىمۇ بولمايدۇ، رىزىق ھالال، ئۇمۇ پەرز. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا، ئەۋ غەيرە زالىك. ئايا، ئاشۇنىڭدىن باشقىسىنىمۇ سورىمامسەن؟ باشقىسى يوقمۇ؟ دېدى. دېدىم مەن، قۇلتۇ ھۇۋە زاك. دېدىم مەنكى، ئۇ باشقىسى ئاشۇدۇر. پەقەت، جەننەتتە سىلى بىلەن، بىرگە تۇرۇۋالسام، مېنىڭكى، ئاشۇ پۈتۈن باشقا ھەممە نەرسەم ئاشۇ شۇ. مەقسىتىم شۇ، دېدى. دېگەندىكى پەيغەمبەر دېدىكى، ھا ماقۇل دېمەي، نېمە دېدى؟ فەئىننى ئەلە نەفسىكە بىكەسرە سۇجۇد. ئانداق بولغاندىكىن، مەن بىلەن جەننەتتە بىللە ھەمراھ بولۇپ ئۆتۈشنى، مانا مۇراپەقەت دېگەن ھەمراھ دېگەن گەپ. رەپىق دېگەن نېمە؟ ھەمراھ. رۇپەقا دېگەن ھەمراھلىرىدۇ، بىللە ماڭىدىغان ئادەملەر دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، ئەئىننى، ئائانە يۇئىنۇ ئىئانەتەن. بۇ ئەجۋەب. ئەجۋەب بولغاندىكىن ئەقىم. يەنى ئەقامە يۇقىمۇ ئىقامەتەن، ئەقىم دەيمىزغۇ، ئەئىن. بۇ يەردە ئەئىننى دەپ نۇن ئايا كەلدى، نۇن ۋىقايەت. ئۇ يا نېمە؟ يا، ياي مۇتەكەللىم. ئەمدى نۇن ۋىقايەت دېگەن ئاش پېئىلنىڭكى پېئىل بىلەن نۇن مۇتەكەللىمنىڭ ياسىنىڭ ئوتتۇرىسىغا ئەكېلىدىغان، ساقلايدىغان بىر نۇن بار. ھېلىقى، ئۆزىنىڭ ئالدىدىكى، يا مۇتەكەللىمنىڭ ئالدىدىكى كەلىمىنىڭكى شەكلىنى ساقلاپ قېلىش. ئەگەر فەئىن، فەئىننى دەپ نۇننى ئەكەلمىسە، يا مۇتەكەللىم ئۆزىنىڭكى ئالدىن زىر بولۇشىنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يا مۇتەكەللىم ئەكىپ قالساق، نۇننى ئەكەلمەي نېمە بولىدۇ؟ ئەئىنى بولۇپ قالىدۇ. ئەئىنى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەئىننى بولۇپ قالىدۇ. ئەئىننى بولۇپ قالغاندىن كېيىن، نۇننىڭكى ئۆزى ئەسلى، ئۇ بىر ساكىن. ئۇنىڭدىن كېيىن يانىڭكى ئۆزىدىكى ھەم ساكىن بولۇشقا ئېھتىمال بار. ئۇ چاغنىڭ ئۆزى، ئۇ ئىككى ساكىن بىر يەرگە كىرىپ، ئۇ چاغدا بولمايدۇ. ھەم ساكىن قىلىش دەيدىغان، ھەمدە يۇقىرىدىكى، تۆۋەندىكى نەرسىنىڭ ئۆزى ھەرىكەت بەرسەك، زىر ھەرىكەت بېرىمىز دەيدىغان ئۇنداق. ۋە ئەقىمىس سالاتە، يەنى ئۇمۇ بار. لېكىن ئانى قىلمىساق، پېئىلنىڭ ئەسلى ساكىنلىق ساقلىنىپ قالالمايدۇ. شۇڭا نۇن ۋىقايەت دەيمىز. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن ماڭا ئۆزەڭگە سەجدىنى كۆپ قىلىشقا ياردەم قىل. مەن جەننەتكە كىرىشكە ھەمراھ بولىمىز. ئەمما جەننەتكە كىرىشىڭ ئۈچۈن ماڭا بىر ياردەم بولۇشۇڭ كېرەك. ئۇ قاۋۇ؟ مۇشۇ دۇنيادا سەن سەجدىنى جىق قىلساڭ بولىدۇ. سەن جىق قىلساڭ، ئاندىن كېيىن نېمە قىلىسەن؟ جەننەتكىچۇ، مەن بىلەنچۇ جەننەتتە بىللە بولىسەن دەيدۇ. بۇ قانداق؟ مەسىلەن، بىر ئادەم ئاغرىپ قالسا، مەسىلەن، دوختۇرغا بارساق، دوختۇرنىڭكى ئۆزى، ۋاي، ئانى قىلسا، مانى قىلسا، ئانى يە، مانى يە دەپ، ئاشۇنداق قىلىپ، ئانى بىر دارى بېرىدۇ. بۇ دارىنىڭ رەسمىي پايدا قىلىشى ئۈچۈن نېمە دەيدۇ؟ مانى يەڭ، ئانى قىلماڭ، مانداق قىلىڭ دەيدۇ. دەپ، ئاندىن كېيىن مۇشۇ ئىشنى قىلسىڭىز، ئاندىن كېيىن ماڭا مۇشۇنداق ياردەم قىلسىڭىز، شۇ ئىشنى قىلسىڭىز، ياردەم قىلغان بولسا، ئاندىن كېيىن مېنىڭ دېگىنىم بويىچە دارىنى يەپ قىلسىڭ، پايدا قىلىدۇ دېگەن گەپ. بۇ گەپ مېنىڭ مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ، ئوخشايدۇ دەيدۇ ئەمدى. وعن مقداد بن طلحة رضي الله تعالى عنه قال: لقيت ثوبان مولى رسول الله صلى الله عليه وسلم فقلت: أخبرني بعمل أعمله يدخلني الله به الجنة. فسكت ثم سألته فسكت ثم سألته ثالثة. فقال: سألت عن ذلك رسول الله صلى الله عليه وسلم فقال: عليك بكثرة السجود لله تعالى، فإنك لا تسجد لله سجدة إلا رفعك الله بها درجة وحط عنك بها خطيئة. قال معدان: ثم لقيت أبا الدرداء رضي الله تعالى عنه فسألت فقال لي مثل ما قال لي ثوبان. رواه مسلم. مانا مەغدان ئىبن تەلھە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مەغدان. ئۇچقاچتىن مەن سەۋبان رەزىياللاھۇ تائالا ئەنھۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەۋلاسى بولغان سەۋبانغا نېمە قىلىپ قالدىم؟ ئۇچقۇشۇپ قالدىم. ئۇچقۇشۇپ دېدىمكى، خەۋەر بەرگىن سەن ماڭا. ئەمدى چۈنكى بۇ تابىئىنلارمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ساھابىلىرىنىڭكى مانا قانداق ئىش قىلىدىغانلىقىنى ۋە نېمىنى قىلسا بولىدىغانلىقىنى ئۇ بىلىدۇ دەپ چۈشىنىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرگەن، ھەم ھەمراھسى بولغان. ئانداق بولغاندىن بولىمۇ، مانا ئاشۇنى كۆرگەن ۋاقتىمىزدا، سورۇندا تۇرغان ۋاقتىمىزدا ئاشۇنداق مۇھىم مەسىلىنى سورىۋالاتتى. مانا سوراپ دەيدىكى، ماڭا سەن بىر ئەمەلنى خەۋەر بەرگىنكى، مەن ئەمەل قىلىمەن ئۇنى. ئەمەل قىلىپ قالسام، ئۇ ئەمەلنىڭ ئۆزى مېنى ئاللا تائالا شۇ ئەمەلنىڭ سەۋەبى بىلەن جەننەتكە كىرگۈزىدۇ. جەننەتكە كىرگۈزىدىغان بىر ئەمەلنىچۇ ماڭا خەۋەر بەركى، مەن ئۇ ئەمەلنىچۇ قىلاي، دېدى. ئەمدى بۇ يەردە ساھابىنىڭ ئۆزى بىلمەيدۇ ئەمدى. بۇ بىر نېمە، ئىنسان. ئەمما بۇنىچۇ پەيغەمبەر بىلىدۇ. شەرىئەتنىڭ ئىگىسى كىم؟ پەيغەمبەر. ئەمدى بۇ يەر ساھابىنىڭكى ئۆزىگە ما گەپنى دېيىشى ئايەتتە دېگىنىمىزدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن زادى بۇنى بىلىدۇ دەپ، بۇ كاتتا ئالىمدە شۇنداق ھۆرمىتى بار بۇنىڭكى ساھابىلىغا. ئانداق بولغاندىن كېيىن بۇنىچۇ سوراقلىق ئەمدى. سورىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن سورىسام، شۈك تۇردى دەيدۇ. ئۇندىن كېيىن يەنە سورىدىم دەيدۇ ئاشۇ گەپنى. يەنە شۈك تۇردى، ئاندىن كېيىن سورىدىم ئۈچىنچى قېتىم. ئەمدى بۇ يەردە بىرىنچى قېتىمنىڭكى ئۆزىدە جاۋاب بەرمەي، ئىككىنچى، ئۈچىنچى قېتىمنى نېمە قىلىشى؟ چۈنكى بۇ يەردە ئۆزىنى چوڭ تۇتۇپ نېمە قىلىشى ئەمەس. ئۇ ساھابىنىڭكى قەلبىدە ئۇنداق بىر ئىش ھەرگىز يوق، نەئۇزۇبىللا. ئەمما بۇ يەردە سورىغان ئادەم راستمۇ سوراۋاتامدۇ ياكى مۇنداقلا سوراپ قويۇۋاتامدۇ دېمەكچى ئەمدى. ھەم سورىغان ۋاقىتنىڭ ئۆزىدە جاۋابنىڭ ئۆزىگە ناھايىتى دىققەت قىلسۇن. بۇنى ھەرگىز ئۇنتۇپ قالمىغان بىر شەكىلدىچۇ دېسۇن. مانا دەپ مۇشۇ ئىككى، ئۈچ قاتاردىكى جاۋاب بېرىدۇ. شۇ مۇشۇنداق بەرگەنلىكى ئۈچۈن، مانا مۇشۇنداق ساھابىنىڭ ئۆزى تابىئىنلارغا مۇشۇنداق مانا گەپنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گېپىنى، قىلغان ئىشلىرىنى دەپ بەرگەنلىكى ئۈچۈن شۇ ئۇنتۇلۇپ قالمايدۇ. يەنە ئادەتتە بىزدىكى نورمالدا بىر گەپ، نورمال ئىشنىڭ ئۆزىدە مۇنداق دېيىلىپ، مۇنداق كۆرۈپ كەتسە، ئۇنى دىققەت قىلمىساق، ئۇ بىر ۋاقىتتا ئۇنتۇلۇپ قالىمىز. ئەمما مۇشۇنداق قىلىش ئارقىلىق رەسمىي ھايات مۇھىم بىر ۋەقە بولسا، ئاندىكى شۇ ۋەقەنى رەسمىي تەسىر قىلسا، شۇ چاغنىڭ ئۆزىدە بىز نەچچە يىل ئۆتۈپ كەتسىمۇ ئۇنى نېمە قىلمايمىز، ئۇنى ئۇنتۇلۇپ قالمايمىز. شۇڭا ساھابىنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېيىن ھەر بىر ۋەقەنىڭكى ئۆزىنى ئۇنتۇلۇپ قالماي، ئەينەن 20 يىل، 30 يىلدىن كېيىنمۇ ئاشۇنداق دېيىشنىڭكى سەۋەبى، چۈنكى ئۇ ساھابىلەر ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى رەسمىي پەيغەمبەر دەپ بىلگەندىن كېيىن، مانا ھەر بىر ئىشقا ئالاھىدە دىققەت قىلىپ، بەك چىڭ-چىڭ دىققەت قىلىپ، ھەتتاكى نۆۋەتلىشىپ دېگەنلىدەك، مانا بىر ئادەم ئۇلۇ ئەمدى دېھقان ھەم چارۋىچى. ئانداق ئۇلار كېچىمۇ كۈندۈز ئۇ يەردە تۇرماي، ئىككى-ئۈچەيلەن يا ئىككىيلەن بىرلىشىپ، بىر كۈن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا، يەنە بىر كۈن، يەنە بىر مۇشۇنداق دېيىشىپ، مانا ئۆيگە كەلگەن ۋاقىت بالا-ۋاقىلار نېمە دېيىشتى، ئاشۇنداق رەسمىي شۇ ئىشنىڭ يۈزى مەدىنەمدە ئومۇميۈزلۈك ئەۋج ئالغانلىقى ئۈچۈن، شۇ ئۇلار نېمە قىلمىغان، ئۇنى ھەدىسىنى ئۇنتۇلۇپ قالمىغان. ھازىرقى ئىنسانلار دەيدۇ، ئۆزىنىڭ نېمىسى، ھەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىپ، مانچە يىلدىن كېيىن، ۋاي، ئۇنتۇلۇپ قالمايدۇ. ھەي، سەن تۈنۈگۈن ئۆلگەن نەرسە ئۇنتۇلۇپ قالىسەن، دەپ، ھەدىسنىڭكى ئۈستىدە مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ پىتنە ئىغۋا تارقىتىدۇ. مانا ساھابىنىڭكى ئۆزى، مانا تابىئىنغا مۇشۇنداق دەپتۇ-دە، تابىئىنما، مانا تابىئىننىڭكى ئۆزى، ساھابىنى سورىغان ۋاقتىمىز مۇشۇنداق بولاتتى. ساھابىمۇ مۇشۇنى دىققەت قىلىپ، شۇ ئاشۇنداق زېھنىدە رەسمىي قېلىپ قالسۇن دەپ، مۇھىم بىر ۋەقەنى رەسمىي چىڭقاپ، ئاندىن كېيىن دەپ بەردى، ئۇلۇغىچە ئۇنتۇپ قالمايتتى. شۇ ئۇنتۇلۇپ قالماي، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولغاندىن كېيىن، مانا ئىككىنچى، ئۈچىنچى، يەنى ئىككىنچى ئەسىردە رەسمىي ئاندىن كېيىن ھەدىسنى يېزىش شۇ چاغ باشلانغان، شۇ چاغ ئۇنتۇلۇپ قالمىغان. مەسىلەن، ئىمام بۇخارىي 1200 يىلى مانا ئۆتكەن، مانا 190 نەچچە يىل تۇغۇلۇپ، 250 نەچچە يىل ۋاپات بولغان ئادەم. ئىمام مالىك يەنى 170-يىلى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ 170 يىل بىلەن، يەنى شۇ ئارىلىقتا، يەنى 200 يىل پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاپات بولۇشى. يەنى ۋاپات بولۇشىنىڭكى ئۆزى تارىخى ھىجرىينىڭكى 10 بولىدۇ. مانا 180، 170 يىل ئارىلىقتىكى ئادەملەر بۇ ئەمدى. بۇ ئادەملەر ھازىر مۇشۇ ئارىلىقتىكى ئاشۇ ئادەملەر قانداق قىلىپ بۇ گەپ ئۇنتۇلۇپ قالماي مۇشۇنداق دېگەندۇ دەپ، بۇنىڭ بىلەن ھەيران قېلىپ، شۇڭا ھەدىسكە ئىنكار قىلىدۇ. ھازىرقى ئۆزىنىڭكى ما ئەھۋالغا قاراپ ئۇنتۇلغاق ھازىرقى ئىنسانلار، ھازىرقى مەشغۇلات جىق، ھازىر قىلغان نەرسە ھازىر ئۇنتۇلۇپ قالىدىغان، ھازىر ئوقۇغان دەرس بىردەم چىقىپ، ئايا چىقىپ ئۇنتۇلۇپ قالغان، نېمە دېگەن ئوقۇلالمايدىغان. مانا ئوخشىتىپ دەۋاتقان گەپ. ئەمما ئۇ دەۋردىكى ئىنسانلار مانا مۇشۇنداق دىققەت قىلىپ، ئاجايىپ نېمە قىلغاندىكىن، ھازىرمۇ شۇنداق. ھازىرمۇ، مەسىلەن، بىر ئادەم دەرس ئوقۇپ نېمە قىلسا، شۇ يەردە بىر ئادەمگە ياكى ناھايىتى ئېغىر، مەسىلەن، ئېغىر گەپ قىلىپ، مانداق بىر جىددىي بىر ئىش بولسا، بۇ ئاشۇ ئوقۇغان ئاشۇ شاگىرتمۇ 5-10 يىل، 50-60 يىلدىن كېيىن ئۇنتۇلۇپ قالماي، ئاشۇ ھېكايىنى دەپ بېرىدۇ. مۇنداق ئىش ئەمدى. ئاندىن كېيىن ئۈچىنچى قېتىمدا سەۋبان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، سورىغانتىم مەن ئاش ئىشتىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مەنمۇ سورىغان. مېنى جەننەتكە كىرىدىغان، مېنى ئەكىرىپ قويىدىغان، شۇ جەننەتكە كىرىشكە سەۋەب بولىدىغان ئەمەلنى ماڭا دەپ بەرسە، مەن شۇنى ئەمەل قىلاي دەپ مۇشتاق شۇ دېگەنتىم، مەن بۇنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلغان؟ سورىغان دەيدۇ. دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. سەن ئۆزەڭگە ئەگەر جەننەتكە كىرىمەن دېسەڭ، ئاللاغا سەجدە قىلىشنى ناھايىتى جىق قىلىشنى نېمە قىل، ئۆزەڭگە لازىم تۇت. جىق ناماز ئوقۇ. يەنى سەجدە قىلىشنى جىق قىلىشنى ئۆزىگە لازىم تۇتساڭ، سەجدە نەدە بولىدۇ؟ نامازدا بولىدۇ. يەنى نامازنى شۇ جىق ئوقۇ. پەرز، ئۇنىڭدىن باشقا، ۋاجىپ زادى ئۇنى قىلماي بولمايدۇ پەرز. ئۇنىڭدىن باشقا نەپلە ۋە تەھەججۇد ۋە ئۇنىڭدىن باشقا ھەر سۈننەت نامازى بار. مۇشۇ نامازنى ناھايىتى جىق ئوقۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ ئوقۇغان نامىزىڭنىڭ سەۋەبى بىلەن مانا شۇ جەننەتكە كىرىشكە نېمە بولۇپ قالىدۇ؟ سەۋەبچى بولۇپ قالىدۇ دېگەنتى دەيدۇ. بۇ يەردە ئەمدى بىزنىڭ ئېتىقادىمىزدا ئوقۇغان ئەمەلنىڭ ئۆزى بىۋاسىتە جەننەتكە كىرىشكە سەۋەبچى ئەمەس. ئۇ نېمە ئۇ؟ بىز ۋاسىتە. ئەمما ھەقىقىي جەننەتكە كىرىدىغان ئىشنىڭكى يا كىرمەيدىغان ئىش كىم بىلەن بولىدۇ؟ ئاللانىڭكى رەھمىتى بىلەن كىرىمىز. ئاللانىڭ رەھمىتى بىلەن كىرىمىز. ئەمما بىزنىڭكى ما قىلىدىغان ئىشىمىزنىڭ ئۆزى شۇ جەننەتكە كىرىشكە نېمە؟ ۋاسىتە، يەنى بىر سەۋەب بولىدۇ ئەمدى. پەس جەزمەن سەن دەيدۇ ئەمدى. سەجدە قىلمايسەن، ئاللا تائالاغا بىر سەجدە، شۇ سەجدە قىلمايسەن. سەجدە قىلىپ قالساڭ، سېنى ئاللا شۇ سەجدىنىڭكى سەۋەبى بىلەن بىر دەرىجەڭنى شۇ كۆتۈرىدۇ. مەرتىبەڭنى كۆتۈرىدۇ، ئۇلۇغ ئادەم بولىسەن. ۋە سەندىن ئاللا تائالا شۇ بىر سەجدىنىڭكى سەۋەبى بىلەن بىر خاتالىقنى نېمە قىلىدۇ؟ چۈشۈرۈۋاتىدۇ. مۇنداقچۇ خۇسۇسىيەتكە ئىگە سەجدە. دېدى، دەيدۇ. ئاندىن كېيىن سەجدە قىلىشنىڭ ئۆزى جەننەتكە كىرىشكە سەۋەبكەن. ئۇنىڭدىن باشقا گۇناھنى چۈشۈپ، مەرتىبىنىڭكى ئالىي بولۇشقا نېمە ئىكەن؟ سەۋەبكەن. يەنى دېمەك، سەجدە قىلىشتىكى، يەنى ناماز ئوقۇشتىكى مۇشۇنداق نېمىسى بار؟ پايدىسى بار، دېدى، دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن ئۇچقاچتىم مەن، دېدى مەغدان. ئاندىن كېيىن ئۇچقاچتىم ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. ئۇنىڭدىن يەنە شۇ گەپنى سورىدىم. سورىسام، مانا، سەۋبان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەن گەپنى ئوخشىشلا ماڭا شۇ دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەل فەسلۇ سانى. عن وائل بن حجر رضي الله تعالى عنه قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم إذا سجد وضع ركبتيه قبل يديه، وإذا نهض رفع يديه قبل ركبتيه. رواه أبو داود والترمذي والنسائي والدارمي وابن ماجة. ئىككىنچى پەسىل. ۋائىل ئىبن ھۇجر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ ۋائىل، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قاچانكى سەجدە قىلسا، قويتتى ئۆزىنىڭكى ئىككى تىزىنى ئۆزىنىڭ ئىككى قولىنىڭ ئالدىدا. يەنى سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەرگە ئېڭىشىمىزغۇ، ئېڭىشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە باشتا ئىككى تىزنى قويىمىز. ئۇنىڭدىن كېيىنچۇ ئاندىن كېيىن ئېڭىشىپ قولنىچۇ قويىمىز. بۇ تەرتىپ مۇشتاق بولىدۇ. ۋە قاچانكى قوپسا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆتۈرتتى ئۆزىنىڭ ئىككى قولىنى ئۆزىنىڭكى ئىككى تىزىدىن بۇرۇن. ئىككى تىزىنىڭكى بۇرۇن زادى ئاشتاق كۆتەرمىسە قوپقىلى بولمايدۇ. مانا مۇشتاقچۇ قىلىتتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد قاتارلىق ئالىملار نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان. ئاندا بولغاندىن كېيىن سەجدە قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بىز ئالدى بىلەن تىزىمىزنى قويىمىز. ئۇنىڭدىن كېيىن يەرگە، ئۇنىڭدىن كېيىنچۇ قولىمىزنى قويۇپ، ئۇنىڭدىن كېيىن بېشىمىزنى قويۇپ، سەجدە قىلىدىغان يەرگە ئوتتۇرا قىلىپ، ئاندىن كېيىنچۇ سەجدىچۇ قىلىمىز. بۇ نېمە؟ ئۇ سۈننەت. بۇ سۈننەت. ئەمدى مانا تۆۋەندە كېلىدۇ، بەزى ھەدىسلارغا نېمە قىلىپ، بەزى ئۆلىمالار سەجدە قىلغان ۋاقىتتىكى ئۆزىدە ئالدى بىلەن قولىڭىزنى قويىسىز، ئۇنىڭدىن كېيىن تىزىڭىزنى دەيدىغان. بۇ ئىمام مالىك قاتارلىق مەزھەپلەرنىڭكى نېمىسى مۇشۇ. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا سجد أحدكم فلا يبرك كما يبرك البعير وليضع يديه قبل ركبتيه. رواه أبو داود والنسائي والدارمي. وقال أبو سليمان الخطابي: حديث وائل بن حجر أثبت من هذا. وقيل هذا منسوخ. مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سەجدە قىلىپ قالسا سىلىنىڭ بىرىڭلار، پەس، مانا چۆكلىمىسۇن، قانداقكى چۆكىلەيدۇ تۆگە. تۆگە چۆكىرەپ ئولتۇرغاندەك ئۇنداقچۇ قىلمىسۇن. ئۇلار قانداق قىلىدۇ؟ ئالدى بىلەن ئۇلار قوڭىنى قويۇۋېتىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، تىزىنى ئالدىدا بىر قويۇۋېتىپ، ئاندىن كېيىن قوڭىنى قويۇپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئۇنداقچۇ قىلمىسۇن. يەنى، سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلسۇن؟ ئالدى بىلەن قولىنى قويسۇن، ئۇنىڭدىن كېيىن تىزىنى قويسۇن دەيدۇ. بۇ ئەمدى. ئاشۇ تۆگىنىڭكى ئولتۇرۇش شەكلىنى ئۇقساق بولدى ئەمدى. ئۇنداقچۇ قىلمىسۇن. ۋە قويسۇن، ئۆزىنىڭكى ئىككى قولىنى ئۆزىنىڭ ئىككى تىزىنىڭ ئالدىدا قويسۇن. سەجدە قىلغان ۋاقتىدا. ئىككى قولنى، مانا، ئايدىسا تىزنى قويدۇق. مايدىسا، مانا، ئالدىدىن ئالا، ئالدى بىلەن قولنى قويۇپ، سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قىيامدىن، ئاندىن كېيىن شۇ ئىككى تىزىنىچۇ قويسۇن دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى تۆگىنىڭكى ئولتۇرغاندەك ئولتۇرۇشقىچۇ بولمايدۇ. تۆگىنىڭكى ئولتۇرغاندەك مۇشۇنداق قىلىپ قوڭىدا، قوڭىمىزدا ئولتۇرىمىز يا، ئۇنداق ئولتۇرمىسۇن سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى، ئىككى قولنى تۆپىگە چىقىپ، كەينى ئىككى پۇتىنى نېمە قىلىپ، مۇنداق تۇرۇپ، مۇنداق ئولتۇرىدىغان. يەنى، بىزنىڭكى ئۇيغۇر نېمىدە، بىزنىڭكى نېمىمىزدە سۆڭگىچىمىز يەرگە، ئىككى قولىمىز مۇنداق نېمىگە، تۆپىگە، تىزىمىزنىڭ زاڭغىمىز مۇنداق قىلىپ، ئۇنداقچۇ ئولتۇرۇش. بۇنداقچۇ قىلمىسۇن. سەجدە قىلغان ۋاقىتتا ئولتۇرغان ۋاقىتتا، ئاشۇنداق ئولتۇرىمەن دەپ مۇنداقچۇ قىلمىسۇن. ھەم ئىككى قولىنىڭكى ئۆزىنى تىزىنى قويۇشتىن بۇرۇنچۇ قويسۇن دەيدۇ. شۇڭا بۇ ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىسنى ئاخىرىدا بۇ مەنسۇخ دەپ مۇنداقمۇ دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇنىڭغا ئەمەل قىلىپ، شۇڭا سەجدە قىلغان ۋاقتىڭىزدا باشتا ئىككى قولىڭىزنى قويىسىز، ئۇنىڭدىن كېيىنچۇ ئىككى تىزىڭىزنى قويىسىز دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. مانا مۇشۇ ھەرەمگە بارغان چاغدا كۆرىمىز. ياكى ئۇ يەر بۇ يەرگە ساياھەت بېرىپ قالساق، مۇشۇ شىمالىي ئافرىقا قاتارلىق، ئافرىقا دۆلەتلىرىگە بېرىپ قالساق، مانا مۇشۇ ھەدىسكە رىئايە قىلىپ، مانا مۇشۇنداق سەجدە قىلىدىغان ئادەملەرچۇ بار. ئەمما ھەنىپىي مەزھەپ، شاپىئىي مەزھەپتىكىلەر مانا ئالدى بىلەن تىزنى قويۇپ، ئۇنىڭدىن كېيىنچۇ قولنى قويىدىغان مۇشۇنداق نېمە بۇچۇ ئىشچۇ بار ئەمدى. شۇڭا بۇ يەردە ئەبۇ سۇلايمان خەتتابى دېگەن ئادەم ناھايىتى كاتتا مۇجتەھىد بىر ئادەم، مۇھەددىس. بىر بۇ ئادەم دەيدۇ، ۋائىل ئىبن ھۇجۇر، يەنى ئاۋۇ ئوقۇغان، ما ھەدىسى سەل نېمىراق، ئۇ چىڭراق. بىز ئانى تۇتمىساق بولمايدۇ، دەپتۇ. ۋە دېيىلىپتۇ، ما ھەدىس ئەبۇ ھۇرەيرىنىڭكى ما رىۋايەت قىلغان ما ھەدىسى مەنسۇخ. يۇقىرىقى ھەدىسلەر مەنسۇخ، بۇنىڭ ئەمەل قىلغىلى بولمايدۇ. بۇنىڭ لەپزىسى ھەدىس كىتابلاردا بولسىمۇ، لېكىن ھۆكۈم ئەمەلدىن قالغان، دەيدۇ ئەمدى. يەنە بەزى ئۆلىمالار بۇ يەردە ھەدىسنىڭ ئۆزى تەقلىد بار دەيدىكەن. ئەسلىدە ھەدىستە ۋەليەزە رۇكبەتەيھى قەبلە يەدەيھى. راۋىيلار بۇنى ئاملاشتۇرۇپ قويغان. ئاملاشتۇرۇپ قويغان بولۇشىچۇ مۇمكىن دەيدىغان نېمە بار. ئەسلىدە ئۆزىنىڭ ئىككى قولىنى، ئىككى تىزىنى قولىدىن بۇرۇن قويسۇن دېگەن بۇ تەرتىپ مۇشۇتى، بۇنى ئۆزگەرتىپ، ئاشۇ ۋەليەزە رۇكبەتەيھى، مانا يەدەيھى قەبلە رۇكبەتەيھى دەپ مانداقچۇ دەپ قالدى، رىۋايەت قىلىپ قالدى دەيدۇ ئەمدى. وعن أنس بن مالك وعن ابن مسعود رضي الله تعالى عنهما قال: كان النبي صلى الله عليه وسلم يقول بين السجدتين: اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. رواه أبو داود والترمذي وعن حذيفة، دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دەيدۇ ئىبن ئابباس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى ئىككى سەجدىنىڭ ئارىلىقىدا، ئى ئاللا، مەن ئۈچۈن مەغپىرەت قىلسا، ماڭا رەھىم قىلسا، مېنى ھىدايەت قىلسا، مېنىچۇ خاتىرجەم، مېنى ئەپۇ قىلسا، مېنىڭ گۇناھىمنى ئەپۇ قىلسا، مېنىڭ بەدەنلىرىمنى خاتىرجەم، مېنى مۇئاپىيەتچۇ قىلسىلا ۋە ماڭا نېمە قىلسىلا، رىزىقچۇ بەرسىلە، دەپ، مەن مۇشۇ دۇئانى ئىككى سەجدىنىڭ ئارىلىقىچۇ دەيتتى. بۇنداق دېسەم نېمە دۇرۇس؟ بۇ نېمە قايسى نامازدا؟ نەپلى نامازدا. وعن حذيفة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم كان يقول بين السجدتين: رب اغفر لي. رواه النسائي والدارمي. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىرتى دەيتتى ئىككى سەجدىنىڭكى ئارىلىقىدا، يەنى باش كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا، رەببىغفىرلى، ھەي رەببىم، ماڭا مەغپىرەت قىلسىلا دەپ، مەن مۇشۇنى نېمە قىلدى دەيتتى، دەيدۇ ئەمدى. الفصل الثالث. عن عبد الرحمن بن شبل رضي الله تعالى عنه قال: نهى رسول الله صلى الله عليه وسلم عن نقرة الغراب وافتراش السبع وأن يوطن الرجل المكان في المسجد كما يوطن البعير. رواه أبو داود والنسائي والدارمي. ئابدۇراھمان ئىبن شەبل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئابدۇراھمان، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاغىنىڭكى چوكۇشىدەك. چوكۇشتىچۇ توستى. يەنى سەجدە قىلغان ۋاقتىدا قاغا چوكۇپ، مۇنداق دان ئېپلا مۇنداق قوپىدۇ ئەمەسمۇ؟ مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ. يەنى سەجدە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، رۇكۇ قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ قاغىنىڭكى چوكۇشىدەك ئۇنداق چوكۇشتا نېمە قىلدى؟ توستىكى، ئۇنداق ئىشنىچۇ قىلماڭلار، دېدى. ۋە يىرتقۇچ ھايۋاننىڭكى يايغىنىدەك. يىرتقۇچ ھايۋانلار مانا ئولتۇرسا قانداق قىلىدۇ؟ ئاشۇ مۇنداق كەينىچە قولىنى مۇنداق قىلىپ ئولتۇرىدۇ. ئانداق بولغاندىكىن سىز سەجدىدە، نېمە، رۇكۇ، نېمە، تەشەھھۇد ئولتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنداقچە ئولتۇرماڭلار. سۆڭگىچىڭنى يەرگە قىلىپ، ئىككى پۇتۇڭنى مۇنداق كۆتۈرۈپ، مۇنداقچە پۇلۇڭنى، قولىنى مۇنداق قىلىپ، ئاغزىڭنى تىزنىڭ ئۈستىگە قويۇپ، مۇنداقچە ئولتۇرماڭلار تەشەھھۇدتا دەيدۇ. بۇنىڭ توستى دەيدۇ. ۋە شۇنىڭدىن توستىكى، مانا مۇقىم قىلىۋالغاي بىر ئادەم بىر جاينى مەسچىتتە. بۇنىڭدىن توستى. قانداقكى مانا ئورۇن تۇتىدۇ، مۇقىم ئورۇن تۇتۇۋالىدۇ تۆگە. تۆگە مۇقىم ئورۇن تۇتقاندەك، ئۇنداقچۇ ئورۇنچۇ تۇتۇۋېلىشتا نېمە قىلدى؟ توستى. يەنى بىر ئادەم بىر مەسچىتكە كىرسە، مەن مەسچىتكە كىرسەم، مەخسۇس بىر يېرى بار. مەن ماشۇ يەردە ئوقۇيمەن، باشقا يەردە ئوقۇمايمەن دەيدىغان. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس ئەمەس. چۈنكى مەسچىتنىڭكى ھەممە يېرىسى بەيتۇللا بولغاندىكىن، نەدە ناماز ئوقۇساق نېمە ئۇ؟ ياخشى. ئەمما ئىمامنىڭ ئارقىدا بولۇش، بىرىنچى سەپتە بولۇش، ئوڭ تەرىپىدە بولۇش دېگەنلىكتە ئۇنىڭكى نېمىسى بار؟ ھە، ئۇنىڭدا ئەپزەللىكى بار. ئەمما شۇ ئەپزەللىكنىڭ ئۆزى شۇ تەرتىپىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاش قاتارسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق قىلسا بولىدۇ. ئەمما ئۇ ئادەم كېيىن كېلىپ قېلىپ، ئا يەردە بىر نەرسە قىلىپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە كېلىپ قالسا، باشقا ئادەم ئولتۇرۇۋالسۇن، قوپقۇزۇپ، مېنىڭ جايىمتى دەيدىغان بۇنداق ئىشچۇ بولمايدۇ. ئۇ ئادەمنىڭ مۈلكى ئەمەس. وأن المساجد لله. مەسچىت كىمنىڭكى؟ ئاللانىڭ. ئانداق بولغاندا كىم ناماز ئوقۇيمەن دەپ كىرسە، نەدە ئولتۇرسىچۇ ئۇ بولىدۇ. ئانداق بولغاندا بۇ يەردە، بۇ يەردە ئولتۇرۇپ، ما مېنىڭ جايىمتى، قوپسۇن دەپ ئۇنداق قىلىدىغان ئىش ياكى بىر نەرسە قىلىپ قويىدىغان ئىشچۇ بولمايدۇ. تۆگە ماشتاق قىلىدىكەن. تۆگىمۇ ئۆزىنىڭكى قوتانلىرىدا تۇرغان ۋاقتىدا، ياتقان ۋاقتىدا مەخسۇس ئۆزى بىر يەردە ياتىدىكەن ئۇ. ئادىتى شۇكەن. وعن علي رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يا علي، إني أحب لك ما أحب لنفسي، وأكره لك ما أكره لنفسي، ولا تقعي بين السجدتين. رواه الترمذي. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەلى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەي ئەلى، جەزمەن مەن ياخشى كۆرىمەن سەن ئۈچۈن ئانداق بىر نەرسىنىكى مېنىڭ نەپسىم ئۈچۈن ياخشى كۆرىدىغان نەرسە ساڭا ئۈچۈنمۇ ياخشى كۆرىمەن. مەن ئۆزۈمگە نېمىنى ياخشى كۆرسەم، مەن ساڭىمۇ ياخشى كۆرىمەن. ۋە سەت كۆرىمەن سەن ئۈچۈن ئانداق بىر نەرسىنىكى سەت كۆرىمەن سەن، مەن ئۈچۈن. مەن ئۈچۈن سەت كۆرگەن نەرسە سەن ئۈچۈنمۇ نېمە قىلىمەن؟ سەت كۆرىمەن. چۈنكى ئىككىمىز نېمە؟ دوست دېمەكچى. يەنى بۇنىڭدا بىر ئادەم مۇشۇنداق ھەقىقىي دوست، مەن مۇشۇنداق بولسا، مۇشۇنداقچۇ دېيىش كېرەككەن. بۇ بىر سۈننەتكەن. بۇ ئاداب. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا تقعي بين السجدتين. مانا ئىقا، ئۇيغۇرچىدا، يەنى، سېنىڭكى تاپاڭدا ئولتۇرمىغىن ئىككى سەجدىنىڭكى ئارىلىقىدا دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى تۇقئى دېگەن ئەقئا يۇقئى. بۇ ھېلىقى ئەھدا يۇھدىغا ئوخشايدىغان بۇ ناقىس. ئەقئا يۇقئى ئىقائەن. ئەقئا دېگەن، يەنى بىر ئادەم مۇشۇ ھېلىقى تاپىنىڭ ئۈستىدە سۆڭگىچىنى قويۇپ، پۇتىنى تىكلەپ ئولتۇرغانلىقىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىقا دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئىككى سەجدىنىڭكى ئارىلىقىدا تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا يۇقىرىقى ھەدىسكە دېگەندەك، سول پۇتنىڭكى ئۈستىگە ئوڭ پۇتىنى نېمە قىلىپ، مۇشۇنداق دەسسەپ، قىبلىگە قاراپ تۇرۇپ، مۇشۇنداقچە ئولتۇرىمىز. ئەمما ئۇنداق ئولتۇرماي، ئاشۇنداق ھېلىقى سۆڭگەچنى تاپاننىڭ ئۈستىگە قويۇپ، ئىككى پۇتىمىزنىڭ نېمىسىنى تېيىپ، مۇنداق ئولتۇرۇش ئۇچۇ بولمايدۇ. ئۇ نېمە؟ ئۇ مەكرۇھ، نامازنىڭكى مەكرۇھلىرى. وعن طلق بن علي الحنفي رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا ينظر الله عز وجل إلى صلاة عبد لا يقيم فيها صلبه بين خشوعها وسجودها. رواه أحمد. تەلق ئىبنى ئەلى ئەل ھەنەپى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ تەلقە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قارىمايدۇ ئاللا تائالا، ئاللا ئەززە ۋە جەل بىر بەندىنىڭكى نامىزىغىكى رۇس قىلمايدۇ ئۇ ئادەم شۇ نامازدا ئۆزىنىڭكى سۇلبىنى، ئۆزىنىڭكى نېمىسىنى، دۈمبىسىنى. يەنى ئۇچىنى سەجدە قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە تۈز قىلمايدۇ. ئۆزىنىڭكى نېمىسىنىڭ ئارىسىدا، خۇشۇنىڭ ئارىسىدا ۋە سەجدىنىڭ ئارىسىدا. يەنى ئۆزىنىڭ رۇكۇ ۋە سەجدىدىكى ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئۇچىسىنى توغرا قىلماي، ئاشۇ ئىگە قىلىپ، رۇكۇ قىلغان بېشىنى كۆتۈرۈپ بولغۇچە، مۇنداق تۈزۈپ بولغۇچە مۇشۇنداق. سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەجدە رەسمى تۈز، تۈپتۈز بولغۇچە، ئاشۇنداق، مانا مۇنداق قىلىشتىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مۇشۇنداق قىلىپ قالسا، ئاللا قارىمايدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە لا يۇقىمۇ دېگەن ئوقۇيمىز. ئەقامە يۇقىمۇ، يەنى تۈز قىلمايدۇ دېگەن گەپ. بەينە خۇشۇ، شۇ نامازدىكى خۇشۇئى ۋە سۇجۇدى دەيدۇ. ئەمدى رۇكۇ دېگەن گەپ. رۇكۇنىڭكى ئۆزىنى خۇشۇ دېيىشى. چۈنكى خۇشۇ دېگەن نېمە ئۇ؟ ئاشۇ رۇكۇنى بىلدۈرىدۇ. ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ئېڭىشىنىڭكى ئۆزى، زاتقا ئۆزىنىڭكى رەسمىي خۇشۇ بولۇپ، يەنى زاھىر تەرەپتىن ئۇ ئادەم بىلدۈرگەن، قۇلچىلىق ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئەمدى سەجدىچۇ؟ تەزەررۇ. تەزەررۇ رەسمىي روھىي دۇنياسى ئۇ زاتقا رەسمىي قۇل ئىكەنلىكىنى، ئۇ زاتنىڭ رەب ئىكەنلىكىنى بىلدۈرۈش ئارقىلىق بۇ ئىپادىنى بىلدۈردى. بۇ نېمە ئۇ؟ سۇجۇد، يەنى تەزەررۇ بۇ يەردە بولىدۇ. وعن نافع أن ابن عمر رضي الله تعالى عنه كان يقول: من وضع جبهته في الأرض فليضع كفيه على الذي وضع عليه جبهته، ثم إذا رفع فليرفعهما، فإن اليدين تسجدان كما يسجد الوجه. رواه مالك. نافىدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر دەيتتى، بىر ئادەمكى قويسا ئۆزىنىڭ پېشانىسى زېمىنغا، سەجدە قىلىمەن دەپ قويغان بولسا، قويسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى ئالىقىنىنى ئانداق بىر يەرگە قويىدۇ، ئۇ ئادەم شۇ يەرنىڭ ئۈستىگە ئۆزىنىڭ پېشانىسىنى. پېشانىسى قويغان يەرگىلا ئاش قولىنىمۇ، قولىنىمۇچۇ قويسۇن. ئوخشاشچۇ قويسۇن. مانا، سەجدىنى مۇشۇ قىلساق، قولىمىز ئىككى تەرەپ ئوخشاش ئەشەدە بولىدۇ. قولىمىز ئايەگە، سەجدە قىلغان ئايەگە ياكى قولىمىز مايەگە مانداق بولسىچۇ بولمايدۇ. بۇ ئوبدانچۇ ئەمەس. ئەمدى بەزى ھەدىستە بار. يەنە ئوقۇدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە قولنى مۇنداق قىلىپ، سەجدىچۇ مۇنداق تۆپىدە قىلغان ئىشمۇچۇ بار. شۇڭا بەزى ناماز ئوقۇغان بەزى خەلق، مىللەتلەر، مانا، مەزھەپ ئېتىبارى بىلەن ئاشتاق قىلىدىغان ئىشمۇچۇ بار. نېمىشقا دېسە، چۈنكى ئىككى قولمۇ نېمە قىلىدۇ؟ سەجدە قىلىدۇ. سەجدە قىلغان يەرگە شۇنداق قىلغاندىن كېيىن، قولنى يا يىغىۋېلىپ مۇنداق قىلسا بولمايدۇ. سەجدىمۇ بىر ئادەم ناماز ئوقۇغان ۋاقتىدا قولىمۇ سەجدە قىلىدۇ. شۇ سەجدە قىلغان يەرگە شۇ يۈزنىڭ نېمىسى يېنىغىلا ئاشۇ قىلى قارىتىپ بارماقلىرىنى ئاشۇنداق قىلىش كېرەك. قانداقكى سەجدە قىلىدۇ يۈز. مانا يۈزى سەجدە قىلغاندەك بۇ ئادەمنىڭكى سەجدە قىلغان قولىمۇ سەجدىچۇ قىلىدۇ. دېدى، دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە، ھېلىقى يەتتە ئەزاغا سەجدە قىلىشقا نېمە قىلغانتى، بۇيرۇغانتى دېگەن گەپچۇ شۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئانداق بولغاندىن كېيىن سەجدە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇرنىمىز بىلەن، بۇرنىمىز يەرگە تېگىشى، پېشانىمىز تېگىشى، ئۇنىڭدىن باشقا قولىمىز نېمە قىلىشى تېگىشى كېرەك. سەجدە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئەنە، ئالدى بىلەن تىزىمىز يەرگە ئولتۇرىدۇ، يەنى ئەر-ئايال ئوخشاش. ئۇنىڭدىن كېيىن قولنىچۇ قويىمىز، ئۇنىڭدىن كېيىن باشنى قويىمىز. مانا كۆتەرگەن ۋاقتىمىزدا باشتا باشنى، ئۇنىڭدىن كېيىن قولنى، ئۇنىڭدىن كېيىن تىزنىچۇ كۆتۈرىمىز. مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشتاقچۇ ئوقۇيمىز. يەنى بىزنىڭ ئوقۇۋاتقان نامىزىمىزچۇ شەكلىچۇ مۇشۇ. بۇنىڭدا ئەمدى ئەر-ئايال نېمە قىلمايدۇ، پەرق قىلمايدۇ دېدۇق. ئەمما ئولتۇرغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا سەجدە قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ نېمە قىلمايدىغان ئىش بار، ئوخشىمايدىغان ئىش بار. سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەر كىشىدەك مۇنداق يوغان مۇنداق قىلمايدۇ، تازا شۇ ئۆزىنىڭكى قولىنى شۇ يوتىسىغا چاپلاپ، شۇ قورسىقىنى مانا مۇنداقچۇ قىلىدۇ ئەمدى. ئولتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مانا ئۆزىنىڭكى ئىككى پۇتىنى ئوڭ تەرەپتىن چىقىرىۋېتىپ، يەنى سول سۆڭگەچنىڭكى ئۈستىدە نېمە قىلدى دەيمىز؟ ئولتۇردى دەيمىز ئەمدى. يەنى ھەدىسنىڭكى ئومۇمىي خۇلاسىسى مۇشۇ. بۇ پىقھىي كىتاب دېيىلدى يەنى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.